السلام عليكم أزو الفلاوين، الحمد لله راكم كاع بخير. اليوم ثلاثة 16 أفريل، على بالكم باللي اللي ما خدمش كارتة الفوت عنده بين اليوم و 23 أفريل بيخدم الكارتة الفوت في 1541 بلدية في الجزائر وفي كاع القنصلية الجزائرية في العالم. يا جماعة وجدوا الكارتة الفوت، هذه حاجة الأولى. الزوجة انتخابات 4 جويلية، حنايا نديرو مقاطعة. علاش؟ باسكو على بالنا بلي هذا النظام فاسد، راه معول بلي يترافيكي فيهم، فهمتوني ولا لا؟ تزوير 100%، ومستحيل واحد يشارك هذو الانتخابات وبنصرح المغربي راه في المرادية والبدوي ديكتاتوري راه في كسر الحكومة. هذه مستحيل، امبوسيبل. باه واحد يعطي مصداقية هذو الانتخابات، وعلى بالنا باللي هذا المافيا تاع ربيعين السراق مازال تحكم في هذا البلاد. الكادر تاع بوتفليقة راح ربي يرحمه، بصح الكادر تاع المافيا تاع ربيعين السراق مازال يحكم في المرادية وفي الكسر الحكومة. على هذا الشيء قلت لكم من نهار الاول باللي انا ما نشاركش في هذو الانتخابات. انا مانيش اناني، انا ما نخممش على نفسي، نخمم على مصاريح البلاد ومصاريح 40 مليون جزائريين. هذا هو الهدف تاعي. انا قلت لكم انا صابر 20 سنة عادي، جي لو طون الحمد لله، ما تقلق ما والو، انا صابر، ما عندي حتى مشكل مع الصبر انايا، ولكن لازم توجدوا كارتات على الفوت هكاك من القدام ان شاء الله. لو كان يكونوا انتخابات بكل شفافية، كارتا تكون واجدة في البيرو تاعكم ولا في الجيب تاعكم. Voilà, donc c'est très important de faire votre carte de vote entre le 16 avril et le 23 avril, mais de ne pas participer aux élections du 4 juillet. Mais le fait de faire votre carte de vote va vous permettre, dans un avenir proche, s'il y a des élections transparentes et justes, de pouvoir voter. Voilà, هذا هو الهدف تاعنا. روحوا خدموا الكارتا تاع الفوت بين اليوم و 23 أفريل، باه إن شاء الله نهار اللي يكونوا انتخابات يعني نضاف وبكل شفافية، هذاك النهار هذيك الكارتة تاع الفوت تكون واجدة. فوالا هذا هو الهدف تاعنا، كي نقول لكم باللي وجدوا كارتة تاع الفوت. ثالثا بغيت نشكر رؤساء البلدية في ولاية تيزي وزو، في ولاية بجاية، ونبدا معايا كوران. يا كوران هي الاولى اللي قالت بلي انا يا هادو الانتخابات 4 جويلية ما ننظمهمش. ونشكر هادو الرؤساء البلديه اللي عندهم الكوراج الشجاعه باه يقولوا لا الفساد الانتخابي في بلادنا. اي جو سوي تري زورو دافوار ايتي لو بروميي ا بوبليي اون فيديو بور دوموندي لو بويكوت دو سيز الكسيون دو 4 جويلية، qui sont la honte du pouvoir algérien, du pouvoir mafieux algérien. Et je suis très heureux de voir que mon appel au boycott a été entendu par des dizaines de maires pour l'instant. On demande mais كل رؤساء البلدية في 1541 بلدية باللي ما ينظموش هذو الانتخابات الفساد انتخابي. On demande بكاع الشعب الجزائري باللي هذو الانتخابات ما يكونوش، باسكو هذو الانتخابات بغاو يعطوا المصداقية هذا المافيا تاع 40 سراق، وحنايا ما نعطوش المصداقية هذا المافيا تاع 40 سراق اللي راهي باغية تستعمر 40 مليون جزائريين. لو كان هذو الناس نقدروا نديروا فيهم الثقة، على ما خلاوش الانتخابات الأولى تاع 18 أفريل؟ على ما خلاوهمش؟ تعرفوا علاش ولا لا؟ باسكو ما كانش وليدهم في لا ليست تاع 21 مترشحين، صابوا رواحهم وحدهم على هذا الشيء، عفسوا على الدستور، عفسوا على هذو الانتخابات، ومن بعد عاودوهم باه يوجدوا وليدهم وليد النظام. ما نخلوش هذه المافيا يكون عندها الوقت باه توجد وليد النظام وباه تخدع 40 مليون جزائريين. وقلت لكم نهار الاول انتم ضحكتوا عليا، قلت لهم رشيد يخمم على نفسه برك، انا ما نخممش على نفسي، على بالي اللعب تاعهم. باسكو داروا هذا اللعب في 92 كما الفيس ربح التشريعيات، نعرفهم، انا درست التاريخ تاع البلاد. هذو الناس ما يتأمنوش، ما يتأمنوش هذو الناس. لازم الشعب الجزائري يفهم، ماشي يخرج الجمعة برك،
السبت الحد الاثنين ثلاثة الاربعاء الخميس ومشي يخرج في الجبر بلعوا الربيني تاع الغاز يا جماعة بلعوا الربيني تاع البترول يا جماعة وكي تبلعوا الربيني تاع الغاز والبترول شوفوا كالماريكان كي فرنسا كي اسبانيا كي طاليان اللي عندهم الغاز والبترول بطل هنا يوليو يفيقوا هنا يقولوا لا مافيا يا لا مافيا كيفاه ما تقدروش تعطونا الغاز بطل ولا كيفاه هنا يوليو يتقلقوا ما صح هذا شتيح ورديح تاع الجمعة ما فيش حل ما فيش حل الغاز والبترول حبسوا الروبينو وشوفوا هذا كان نهار تشوفوا وهذو الانتخابات لازم ما يكونوش لازم ما نعطولهمش بمصداقيه هذا لا مافيا تاع ربعين سراق على بالكم باللي الجزائر مافيا بالاعلام ما نعطوهمش لوكازيون باه يتمسخروا بالدم الشهداء ربي يرحمهم هذا هو الميساج تاعي تاع اليوم واش دور كارطات الفوت بين اليوم و 23 افريل خلوها في جيوباتكم هكاك ان شاء الله كي يكونوا الانتخابات ملاح والشعب هو اللي يحمي الصندوق هذاك النهار روحوا فوتو بصح اليوم 4 جويلية حتى واحد ما يفوتيش وحتى بلدية ما تنظمش هذو الانتخابات هكاك تبهدلوهم نكشفوهم قدام الشعب الجزائري كامل قدام العالم كامل هذو الناس لازم نكشفوهم ونكشفوهم وديما بالطريقة السلمية طريقة قانونية طريقة ديمقراطية وطريقة حضارية وما نطيحوش في البير تاعهم هما راهم باغيين بلي نستعملوا العنف حنا خاطينا العنف حنا ديما سلميين ديما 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 سلميين هذا هو الميساج تاعي تاع اليوم ورانا امام القنصليه هنايا الجزائريه في مدينه كريتي على بالكم باللي القنصليه تاع كريتي هي الاولى في العالم 180 الف جزائريين راهم مسجلين هنايا في القنصليه وعلى بالكم باللي الدبلوماسيه الجزائريه ملي الكادر تاع بوتفليقه راح ما بدلو حتى واحد فهموا يا جماعه بلي مافيا ما زالت تستعمر في الشعب الجزائري ما زالت تستعمر في الشعب الجزائري وما بدلو حتى حاجه قلعوا لنا الكادر تاع بوتفليقه ودروا لنا الكادر تاع المغربي بن صراح اللي رايحكم في المراديه نهار اللي قلت لكم روحوا المراديه بالطريقه السلميه مستمر فحيد بلاتاي قلت له نكاز مهبول نكاز موش مهبول نكاز درس في لاسوربون يا جماعة أهلا صباح النور بارك الله فيك يبارك فيك راك خير لاباس مليحة شفتوا لي زالجيريان ولا لا الله يحفظك لي الزوم أما إن شاء الله حاجة وي خويا تعجبني بزاف يعطيك الصحة تعرف علاش؟ وي خويا ما تخافش لا تخاف من ربي سبحانه وتعالى لا تخاف حتى تاني كاع ما تخافوش تنقلقوا حتى ما تخافش ما تخافش لا ما تقلق والو أنا ربي شوف هذه وحدي ومعك تحبي تسقسيك على تفضل خويا تفضل خاش حم حاجه يديروا لي فيسبوك من بغيت تسقسيك على حاجه تفضل خويا معليش انا سمعتها من عندك ايه هضر نورمال فوتيت لهنا ولا جامي لا هنايا عمري ما فوتيت هنا في فرنسا رابور دي زيليكسيون تاع فرنسا جامي فوتيت هنايا في الكونسوليا جامي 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 تي بون مرحبا بك مرحبا بك خويا الله يحفظك مرحبا بك خويا حنا ديمقراطيين حنا نجاوبوا اي واحد اللي راه معنا جاوبوه اللي رفضنا جاوبوه بس لازم يكون احترام لو كان ما كانش احترام ما تعرفوا حتى واحد فوالا جماعه فوالا دوغا دوغا دونك نيزيتي با فينير دون تو لي كونسول الجيريان دو موند بور فير اي دوموندي فوتر كارت دو فوت كارت ديليكتور دو 16 او 23 افريل Après, c'est trop tard. Mais je vous demande de boycotter les élections du 4 juillet, qui seront des élections trafiquées par la mafia des 40 voleurs. Donc, le principe de faire la carte de vote, c'est qu'elle soit prête pour que, lorsqu'il y aura des véritables élections transparentes, vous pourrez voter pour le candidat de votre choix. Sahet Les Algériens, wahadoum. Sahet. Voilà, femme tout dit, oulal. C'est le message de l'Aïtal. يا ودي اروح اروح خدم كارت تاع الفوت يا ود البلاد صباح النور كي راك بخير لاباس عليكم السلام الحمد لله الله يحفظك والله يعطيك الصحه الله ينور خويا ابي ان شاء الله راكم دايرين وانت وانت تولي بريزيدون وانت نهار انت تولي بريزيدون بعد هذا نولي ان شاء الله الله يعاودك ابي ان شاء الله نهارك مبروك صحيح لي زالجيريان بارتو صحيح بارتو لي زالجيريان بارتو راكم تشوفوا ولا لا صباح النور فوالا الشعب الجزائري دوكا دوكا اليوم الخير اليوم راكم تشوفوا راح يدوط طيح اليوم ارض الله واسعه فهمتوني ولا لا ارض الله واسعه لازم واحد كاع ما يتقلقش وديما يقول صح شفتوا البارح وتقدر خبر روحو في الدار
اللي شراها بالدرهم تاع الشعب اللي خزنهم في لبنان، والشعب مساكين الحراقه ما عندهم لا باسبور لا سكنه لا دراهم لا ماكله ما ياكلوهاش. صحيت سي غراف على بالكم، هذه لا مافيا كارثه. انا والله ما بدخلت كاع في راس تاعي، كيف هو الانسان اللي يخدع الجيش اللي سرق الجيش رايحكم في في الشركه وطنيه سياديه سوناتراك لعبناكم اللي دخل اللي دخل 40 مليار دولار جزائر تاع الامريكان. صباح الخير. والله شي غير كومبري انايا، وراهم الناس صالحين في البلاد وين وراهم وراهم هاكم تخبروا روحكم ولا كيف؟ صباح النور، واش راكم؟ واش راكم؟ لاباس بخير؟ قولوا كان ما نصوركش الخوف وقتاش يروح؟ لا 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 قولي لي قولي لي علاش لا فامي منك؟ علاش ما تخافيش؟ لا هذا ميساج نفوتو على بالك ان شاء الله ربي يعطيك القوه. ابي يعطينا ان شاء الله، ان شاء الله ربي يفتح لك دعوه ان شاء الله، ان شاء الله ان شاء الله ان شاء الله انت اللي تديها ان شاء الله. ندوها ندوها كاع ان شاء الله، بصح لازم نقلعوا الخوف. لا ما صورتكش ما صورتكش، انا نصور في روحي. لا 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 انا راني نصور في روحي ولا لا؟ شوفي شفتي ولا لا؟ يعطيك الصحه. لا لا انا كلمه كلمه، الله يعاوننا كل جميع ان شاء الله. امين ان شاء الله، امين ان شاء الله، نجحنا كاع ان شاء الله. يعطيكم الصحه. كل يوم راني نشوفك في الليل ما ناكلش. والله الله يحفظكم بارك الله فيكم، صافي بليزير والله صافي بليزير. ما تخافش شفتي ولا خو كاديرو؟ نعم الباب راه تاع فوكا ديرو واحد لا توغيفا. جينا عندك يعطيك بصحة، صافي بليزير صافي بليزير. فوالا لازم لازم نقلعوا هذا الخوف. مانيش نصورك، شوف هذه اللايف بصح ما نصوركش، خليني نصور في روحي. ها الله يحفظكم يعطيكم الصحة، ان شاء الله نهاركم مبروك بخير. فوالا دوكا دوكا فوالا رانا وي que le meilleur garde, que celui Bihaoulilla qui a le plus grand. Il y a peut-être ça, barakallahu fi. Inch'Allah. Inch'Allah. Je crois qu'on a tous envie. Mais dans le bon sens. Bien sûr, bien sûr, bien sûr. Bah, peut-être que je serai président et je vous. Baakoum, Inch'Allah. Bikoum ou baakoum, Allah yahafak. Si vous êtes démocrate, je suis un démocrate dans le sens. Faites d'abord. Allah yahafak. Bon courage. صباح النور. السلام عليكم. السلام عليكم. لا لا بيان سور نستاذ واش راك خويا؟ كيفك داير بخير؟ لاباس الحمد لله الله يحفظك وانت بخير. جيت بري اون غريب على الاوبرا شفيت ولا؟ الله يحفظك خويا والله صافا لاباس تخي بيان الحمد لله والله الحمد لله والله الحمد لله. ان تي ميساج وانت الجزائريه؟ Un petit message, on est venu chercher la carte de vote. Ah, y a des ça. Sauf que moi j'ai été inscrit à Paris. Oui, معليش tu demandes transfert, معليش. Ou la droite nation, kif kif. Non, puisque la carte consulaire, elle est de Paris, oui. Il faut voter à Paris. Bah allez, est-ce que avec la carte d'électeur, ta carte, t'as le vote à quoi? Non, jamais. Droite nation, avec tel 23 ou Jibha, inshallah. Parce que d'ailleurs, au consulat, je dis de nation. Non, elle est belle, il n'a pas. Voilà, normal, Hadi. Droite là, moi, donc, comme j'ai déménagé. Oui. قالوا لي نو باسكو علاش يبقى في بالي ماشي بعيد يبقى في بالي وانت لاباس الحمد لله الله يدومها ان شاء الله تو فا تري بيان شوف توك رانا بصحتنا وفي الميدان الحمد لله الحمد لله لا لا والله الحمد لله انا جينا على الكارت على الفوت اي بس سي تري بيان سي تري بيان رانا ديما تعرف بيك نستعرف بيك هذا هو الصح واش انت واش رايك في الفوت تاع لو كاتشو اه لا والو حنا نديرو مقاطعه بس على بالنا بلي التزوير وبترافيكين ولا مافيا هي تفوت على هذا الشيء نشكر رؤساء البلديه في ولاد قال لك يفون فير اون انونس نو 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 يا با ديليكسيون سيت فوسيف كوي مو اون فا تو فير بو با كي ديليكسيون ما سوا ديزون احنا البارح قعدنا نستناو قال لك ما هضرش او راح يهضر ما يقدرش يهضر واش يقول واش يقول واش يقول واش حيدور واش يقول يطبق الماده 7 و8 يعطيك الصحه بيان سور افيك بليزير ويا صباح الخير يطبق عليكم خير شوف الشعب هو الحل بكر لا مافيا لا بن صلاح لا مراديه والو صباح النور فوالا الشعب هو الحل حنا رانا مع الشعب انا اي واحد نشوفه باللي عنده الطموح هذا دينا ما استعرج به ايوا بالزاويه صحيح فوالا حنا صافا كي لاباس الحمد لله الحمد لله لو بليزير اي بارتاجي سي با غاف جو اوكي تري بيان الون زي صحيت درتي لا كارت فوت ولا لا؟ حتى 23 من اليوم حتى 23 من اليوم حتى 23 اوكي الله يحفظك ان شاء الله معكم وبيكم ان شاء الله الله يحفظك ميرسي مدام يعطيك الصحه.
هذا هو البروبليم سي كو شوف هذا النظام فاسد ما راهش باغي يخدم باسبور الحراره باسكو متفاهمين نقول لك ولا لا باسكو الله يبارك باسكو متفاهمين مع فرنسا بلي ما يخدمولكمش الكوا باش نقعدوا سونتيمون كولونيزي توجور يا مستعمر معليش وكان شفتوا ولا لا ربي يخوفوا في ولادنا سي غراف على بالك العظيم واش قالوا لك واش قالوا لك انا قال لي لك تصبر تصبر قلت له كي ندير دروك ندير جروبمون فاميلي باش لك راسي قال لي كان نودي البلاد كي ندير عطيني باسبور عفسه باش ندير بلا ما نودي البلاد اش قال لك قال لي اصبر اصبر لا بريفيكتور والله ما يعطوك والو ما يعطوك والو باسكو متفاهمين مع لا بريفيكتور بلا بلي ما يعطوكمش الباسبور بصح ان شاء الله لو كدوها اي جزائري نعطولو باسبور تاعو ان شاء الله ندخلو على ان شاء الله صعب تدخل يقول لك باسبور جزائري لا يروحوا الكبار لا فيك على روحك فوالا وداروا مغربي في المولاديه جزائري ما يعطوش باسبور بصح مغربي احنا ما عندناش مشكل مع المغاربه راه في المولاديه نورمال عادي المغربي ولا انت يا جزائري ما يعطوش باسبور تاع مغربي يطول الكرسي تاع المراديا قراب ولا لا؟ صباح النور كي راك لاباس بخير؟ هيا معليش ندير فوتو ما افو لا فوتو اسكو خدم كارتا تاع الفوت؟ لا لا راه خدمها عندك من اليوم حتى ال 23 اخدمها شوف ما تفوتيش بصح خدمها اليوم زعما من اليوم حتى ال 23 ان شاء الله لازم نقرا قلت لك اليوم حتى ال 23 حتى 23 عندك الوقت عندك سمانه في يدك هيا افيك بليزير هلا صحيح يعطيك الصحة خويا صحيح خويا نشحك ان شاء الله ها بوكو نديرو معاك فوطاج هذاك بيجي تصور لك تولي زعما ولا لا استعرف بك الله يحفظك خويا صافي بليزير شي لك الدوسي دوسي شوف عندك كارت دي ماتريكولاسيون ولا لا هنا في الكونسولا شوف لو كان عندك ودخل بها سي بون سي فاسيل هذا مكان نعطيهم ميلو نون تاعي ولا راح نجيب ثاني كارت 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 كونسولا ولا باسبور عندك نعم في الدار لازم واحد منهم او كارت كونسولير او باسبور وديريكت يخدموا لك كارت تاع الفوت باش نفوتو ولا كيفاش لا لا ما شوف لا ما تفوتيش ضربه هذه حتى حتى نشوفوا باللي الناس صالحين راهم ينظموا في الانتخابات هذاك النهار وي بصح واش هذا في جيبك هذا مكان ان شاء الله بحول الله السلام عليكم ازول في الاول فوالا الحمد لله راكم كاع بخير اليوم نهار الخير راكم تشوفوا الضو والفلاحه يفرحوا اليوم قول لهم برك على الفوت على 4 جويي شوف دابور شوفوا اللي ما عندوش كارت تاع الفوت بالسيز حتى ال 23 خدموا الكارت تاع الفوت ولكن ما تفوتوش لو 4 جويي بوركوا باسكو هذا النظام فاسد هو راه ينظم في هذو الانتخابات وعلى بالنا كي يديروا كي يخدموا كاع الاداره راهي مع المافيا وحنايا ماناش باغي نعطوا المصداقيه هذا النظام فاسد باه يبين سي كوا لا سوليسيون لا سوليسيون الشعب هو اللي ينظم الانتخابات ماشي هذه لا مافيا هذا مكان فهمتك فوالا الشعب الماده 7 هو اللي ينظم الانتخابات ماشي هذه لا مافيا باسكو بدوي ديكتاتوري بدوي دخل الناس في الحبس بدوي يدير الناس تحت اقامه جبريه غير قانونيه وهذا نديروا فيه الثقه بين الانتخابات مستحيل ونشكر كاع الرؤساء البلديه اللي قالوا حنايا ما ننظموش هذو الانتخابات على الفساد بصح دروك احنا كل ما نفوتيوش رشيد وي. كل ما نفوتيوش وي. حنا على بالنا باللي يفون سورتير ان كانديدات تاعهم نو سا فا با مارشي سيت فواسي وي جو سي الشعب ما راهش باغي هذا الفوت وما يكونوش هذو الانتخابات يغا با ديليكسيون ان شاء الله كاسكو تو بروبوز جو بروبوز دو بويكوتي هذو لي سيليكسيون ونطلب باش نو سوليسيون لو بويكوت داكور اون اي داك لا سوليسيون اون اي بور بويكوت لا سوليسيون الشعب هو اللي ينظم الانتخابات سي تو بوبل دورغانيزي دي زيليكسيون سي با مي سا فا بروند دو تان معليش عندنا عندنا الوقت شوف بس 62 وربي يستعمروا فينا هذو الناس معليش نصبروا 6 شهور عام عامين وراه المشكل وراه المشكل لازم واحد يكون صابر ويمشي مع الحق ماشي مع الفاسد شوفوا على بالكم بلوك الناس تفوتي في الكات جويي اي رحنا فيها 20 سنه فهمي 20 طون رانا مقبوضين على بالك راشي ديفون فيغ باسي لور فوت نو يا با دو كانديدا سيت فواسي Regardez la différence. Agdiri, il s'est présenté. Avec ma système, avec. D'accord. Agdiri, il s'est présenté. C'est tout. Kane, bon, Hadouk, Rabbaï. Là, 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 mais il ne se présente pas. Il se présente pas. Ah, personne. Ali Benflis. Non, voilà, rien, personne. Tchop. Personne ne se présente. Tchop. Personne ne se présentera pas, ne se présentera, il n'y aura pas d'élection. Mais qu'on nous chez Dirabat, parce que. تاع مواطنين عاديين هذوك نورمال هذوك سي با دي كانديدا هذوك سي با دي كانديدا مي لي بارتي لي اوكان بارتي بوليتيك دو لوبوزيسيون نو بارتيسيپرا سي زيليكسيون اسكو تا بارتيسيپي لا ريونيون تاع لوبوزيسيون ولا لا لوبوزيسيون نو مافيت بلو داكور اي سي سون دووا ايل فيس كيل فو مو راني مع الشعب راني مع الشعب وشفتو بعينيكم في تلمسان في وهران في مسغالين في بويرا في الجي الحمد لله
انا راه الشعب رشيد مو جو بارطاج با تي زوبيني معليش تو ديموكراتي بوسي مي انايا جو جو السلام عليكم السلام انايا سي بور سا جو ريبون جو ريسبيك انا فايش ريسبيك صباح الخير صباح الخير اشراك رشيد عبد الله الله يحفظك بوسي جو ريسبيك خويا طونك تي ديموكراتي جو ريسبيك نو انا انا قلتها لك مي جوستمون انا مدابيا جي شونج افيك مي كونسيتويان بيان سور انا فاهم جي شونج شاكان يمد لي ديتا راي تاعو يعطيك الصحه احنا هنا ديموكرات انا ما يمكن 99% راه ضدي بصح يحترموني انا نحترمهم ما عندي حتى مشكل انايا بارك الله فيك يبارك فيك ويعطيك الصحه بارك الله فيك يبارك فيك صحيتو دونك اللي ما خدمش كاع ثلاث ارباط بسم الله بس 16 حتى 23 ان شاء الله ان شاء الله صراحه خير لاباس حميد وهاني الحمد لله انتم كي راكم دايرين صباح النور معليش نور على الكاميرا Imagine si quoi, imagine la vie juste à côté de chez Khouari. C'est pas vrai, Allah ibarak. Allah ibarak, ya. Khirna, ça fait plaisir. Voilà, les marques de Mkata Talvot, Melio, Mkata 23, il y a des gens. Parce que ça m'a de voto, je le cache bien, Inch'Allah. Parce que la mafia, il y a des gens qui ont fait des intihabat. Tant que vous avez des gens qui ont fait impossible de m'installer. C'est sûr. Tu en fais l'autre côté, c'est mieux, Hakat, dans le consulat. Allez, d'accord. Vas-y, avec le consulat d'Algérie. Voilà, symbolique. صحيتو الله يحفظك ولا الله ينجحك ان شاء الله ان شاء الله فوالا قود امكو شري بسم الله رشيد انا باش جو لي بارتي على تري بيان صافي نفتح شو شو ماغازين تري بيان سا مارش اوكي تخوا بلاد فالونتون ديك جي لوكاجون اورغانيز بور لو رمضان ان شاء الله بور ان روبا بور توس الله يبارك طول لو موان الله يبارك 28 افني كانو نستعرب بكم انا نكون في الصحراء ان شاء الله في رمضان ان شاء الله ان شاء الله الله يحفظك ميرسي بوكو هادي بوكو اجن طال في روحك صحيتو الله يعاونكم فوالا اللي يبغي يخدم كارت تاع الفوت من اليوم حتى ل 23 ان شاء الله فوالا دوكا دوكا رانا مع خوتنا جزائريين اي شوف انا بكل شفافيه على ما عندي حتى مشكل شوف ماشي مطر والو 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 شوف ما خبي والو انايا الشفافيه فوالا صباح الخير هو تاعنا هذا ها راكم تشوفوا ولا لا متفادي تاعنا تاعكم انايا الزوميا الله يحفظكم ان شاء الله صباح النور صحه قول له وين رانا وين صافا شويه خير لاباس الحمد لله اللي يهديك خويا توجور صافا الحمد لله صح بيان برونزي يا رشيد باسكو الجزائر يا خو الله يبارك فيك طيب بيان برونزي والله شوف الجزائر هذه اسم تاع البلاد هذه وين رانا وين عدنا وين عدنا شوف اليوم راهي خلوطه راهي خلوطه هذا النظام فاسد باغي نضرب لنا انتخابات كجويه على بالنا بلي التزوير 100% على هذا الشيء راني نطلب من الشعب الجزائري وبالكاع رؤساء البلديه في الجزائر كوبلي باللي ما يدخلوش في هذول الانتخابات وما يخلوا حتى واحد يفوتي وما يخلوا حتى واحد يبهدلنا في العالم كله هذا هو الميساج تاعنا حتى الشعب هو اللي يخير شكون اللي يبغي يولي الرئيس ان شاء الله سما انت هو السوفلور تاعنا ان شاء الله لا ماشي انايا ربي سبحانه والشعب ربي وخلينا ربي فوالا فوالا ربي والشعب المدى السبعه حنايا نتبقوا المدى السبعه الشعب هو اللي يخير شكون يحكم في هذا البلاد ماشي لا مافيا تاع بعض السر جي في لا بروبوزيسيون pour sortir de cette impasse l'impasse est très facile il faut laisser le peuple algérien décider qui va décider c'est comment va décider c'est le peuple c'est la machine qui va décider non c'est le peuple qui va décider جابك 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 لا ما نحي والو لا لا خويا ما نحي والو لا لا ما نحي والو شوف سي تري فاسيل الشعب ما شاء الله راه واعي وراه ما شاء الله سلبي يبارك فيكم وبيد قدام العالم كامل باللي الشعب الجزائري سلمي الشعب هو اللي ينظم انتخابات نورمال الشعب ينظم هذاك كي يهضر نورمال شو شو كان 60000 كيفاش دوك جوبك دوك جوبك الشعب هذا اللي راه ينوض ما عندوش ميم با ريبريزونتون دوك جوبك كل واحد معليش جوبك معليش جوبك جاوبني راه يعطيك الصحة اليوم عندنا الجيش الجزائري ما شاء الله عندنا الجنود راهم يحموا في الوطن اوكي عندنا قايد صالح هما سباب الخلاء تاع الجزائر العسكر ماشي العسكري انا على الجنود جنود ما شاء الله على جنب الشكل اللي راه سيول لورتاد ارجع ارجع شوف هذا الشكل تاع الكبير في الجزائر خو اجا خويا والناس هم دوك تصفق عليه هو اجا خويا اجا خويا شوف شكون اللي دار لو مال للجزائر سي سي بالوي اللي سن اللي كان يواسي في بوتفليقه معليش هو كان يقول با كان معاه ودار غلطه سي بون ماهوش دار غلطه غلطات بزاف شوف سي جاي صالح كان مع العده الخامسه دار غلطه شكون ما يغلطش دار غلطه كبيره سي بون تاع اليوم تراك معاه مالا يرجع خويا جاوبك يا خويا اني مع الجنود خويا العزيز وراني مع الجزائر وراني مع الاعلام الجزائري دوك جاوبك سي قال صالح هذا الغلطه كبيره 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 كي كان مع العده الخمسه سي بون هذه راني مع العده الثالثه ثاني معاه شوف ثالثه رابعه الخمسه سي بون هذا الغلطه اللي تي بور باش الدستور يتزور يتبدل جو سوي داكور جو سوي داكور سي بون جو سوي داكور غراف ايغور سي بون هذه
اليوم سي قيصر عنده 82 سنه راك تصور فينا ولا بيشوف هلا خايف ولا كيف؟ لا ما ديرناش وكان يفوز مولا شوف هادي معاك اروح علي زمار واحد شوف شوف حنايا رانا مع الشعب قيد صلاح عنده 82 سنه الله يبارك اليوم شحال بقى له باش عام عامين ثلاثة أربعة خمسة عشرة أجا شوف ما تجيبنيش فلوس وأنت هكا راك أون ديريكت خويا راك أون ديريكت لا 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 راك أون ديريكت تهضر على روحك والله تقول معايا قلت لك والله والله تقول معايا شوف قول مع خوك ما تخاف شوف شوف قيد صلاح الغلطة عودة ثالثة عودة ثالثة عودة الرابعة عودة الخامسة باش يدونا مع بعض يلا دير معايا شوف اليوم شوف حنايا لا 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 شوف ها رمايا ها رمايا باش يديوه معايا شوف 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 اليوم لازم قايد صلاح يدخل في التاريخ باش يدخل في التاريخ واش لازم يدير لازم يخرج لنا بن صلاح من المرادية ويحترم الشعب الجزائري باه الشعب الجزائري هو اللي فوتي على الرئيس اللي راه باغيه الشعب ماشي اللي راه باغياتو هذه المافيا تاع 40 سر هذا ما كان نورمال عادي وهضر على روحك خويا هضر على روحك ورا المشكل ورا المشكل رشيد قلت وي باللي مات بوتفليقه ماشي عباد الله يرحمه وشكون اللي مد لنا دار اي ما ماتش هذا اللي ندير اسمك كركلا انت ما هضرتش عليها انا ما هضرتش عليها ما هضرتش عليها ما تقولش واحد سونسي ما تقولش واحد سونسي سي سونسي شفتو شفتو نهار مدو اسمه الاستقاله ديميسيون تاعو سي تي او سي ترافيك سي تابو ديريكت سابوتاج فيديو مايا سي تابوتاج فيديو يا خو مونتاج فيديو خلي جوبك روح روح ليها روح ليها شوف شوف كان البدا روح روح جوبك جوبك شوف لو كان اريد لك ذلك على بالكم بلي كان الوعد ماذا خليني قلت جاوبك انا جاوبك بالقانون شوف كان البدا 144 كنت بينال الجيريا اي واحد يتهم على الرئيس ما دارليش على القانون تاع الجزائر باسكو ما كاينش قانون في الجزائر لازم نهضر بالقانون اسمح لي خويا زيد شوف لو كان اريد لك ذلك كنت دخلوا لي الحبس عامين و500 مليون مخالفه كوراني لك باسكو راني نتهم في الرئيس انا نقولها لك ونعاودها لك بلي الرئيس سي عبد العزيز بوتفليقه مات ربي يرحمه كلاه وي وي انا قلت هذه توجو بريزيدون بالنسبه لليماج تاعو خرجنا صاي ماشي عيب واحد يفوت على بالك ماشي خرج ما خش ما خرج دين الاسلام واحد يفوت نورمال عادي دفنوه ضرب عرق قدام الجماعه هذا مسكين الله يرحمه هما استعملوا بالتصويره تاعو وبالاسم تاعو بيقعدوا في الكرسي وبيسرقوا دراهم تاع الغاز شوفوا فريشان اترونجير لي مونطاج يعطيك صحه فوالا صح انا حاجه ما فهمتهاش اتفضل خويا على بالنا بها باللي دار ودار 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 ومازالوا الشعب يهضروا ويقول لك انا نحوس يروح فلان ويروح فلان سيد راح او ميت لازم نديروا كذا البديل الغوبلاصو البديل البديل سي تري فاسيل شوف البديل ها اللي نشوفوا شوف البديل ما قلناش نو جابت كل جابت شوف احنا ما عندنا حتى مشكل شخصي مع حتى واحد احنا رانا باغيين باللي العالم ما يضحكش علينا رانا باغيين نبقاو سلميين ديمقراطيين قانونيين وحضاريين وهذا النظام راه خايف من حاجه برك حاجه برك محاسبه محاسبه انا على اللي نقول لكم من 2014 لازم راك تقول لازم نسمحوا لهم وربي يحاسبهم سبحان الله نسمحوا لهم يعطيك صحه بس لازم نعطيهم ضمانات باسكو راهم خايفين يا جماعه هذو الناس راهم خايفين على هذا الشيء انا كمواطن جزائري عندي باغي نحاسبهم مي فو لور دوني دي غارونتي Il faut leur donner des garanties. Allez, bien comme en Argentine. Par exemple, les garanties, c'est quoi? Il faut leur dire vraiment, on ne va pas les poursuivre en justice, on va d'accord chez l'Afs. صح نحي ولا مش داو انا ما نسامحش راجل لما نسامح لما انا ما نسامح اون با ريكوبيري لي بيان لي بيان اون بالي دوسمون اون بالي دوسمون ولا لا فرنسا استعمرتنا 132 سنه Est-ce qu'on a récupéré quelque chose Oh là, on a donné là. Ya tek saha. Récupérons la fierté تاعنا. Hadi oui, la fierté oui. La fierté oui. زائد 57. يا جماعه يا جماعه والله شوفوا شوفوا وصرا في 92 مع الفيس مسكين ربح انتخابات نحاوه محمد بوضياف الله يرحمه قالوا بلي نحاسبكم واش داروا له مسكين قتلوه قتلوه في عنابه دار ثقافه دار ثقافه بلانيت تكراف ولا لا يا جماعه وضرنا 27 سنه والجزائر مسكينه راحت فيها 60 سنه لا اللي يقول لك انا نهضر لك من محمد بوضياف الله يرحمه يا جماعه يفوت غير لسون لازم واحد يدرس التاريخ ماشي واحد يكون يتبلوكا في راس تاعو التاريخ زور لا انا نقول لك يحوس لك واش نهي من ورا يعمل فوالا ابقى ان شاء الله الحل فوالا الحل ان شاء الله تجي اون تورن لا باج بارك الله فيك اي بون جو بو فو دي نقول لحالكم دوكا قدام الكونسولا الجزائر هنا في مدينه كريتي لو كان انا جو فو ريبون لو كان ناتوم ضمانات باللي ما نحاسبوهمش نحلف لكم نحلف لكم 3 فوا زعما كنت عاوز تجو نعطيو لهم شكون هذو اللي نعطيو لهم
هذو الناس راهم يحكموا. نبداو بالعسكر صافي كامل. نبداو بالعسكر نبداو بالعسكر يا جماعه. منين نجيبوا لهم ضمانات؟ منين لازم انتوما كي راكم تحضروا عطيهم لي غارونتي بيان سور باغول دوم باغول دوم. يعطيك الصحه يفولو. شو شو هما اللي بيسمعوا لي لايف؟ جوست اون دانيير كيستيون. تفضل خويا القضاه. جوست اون كيستيون باسكو شاك فوا جو بوز لا كيستيون. تفضل القضاه تاع المجلس الاعلى سي كوا طون افي اي لور باسكو لا ما سمعناهمش كاع باسكو هما كون يتحركوا عبلنا بين الناس هذوما كون يخرجوا القضايا تاع الفساد. مانيش باغي انايا شخص انا اسمح لي اسمح لي القضاه القضاه اي بوف توت اريتي باسكو هما عندهم السلطه ومام الناس سي لي سول كي بوف جوجي لي او ديريجون تاع شوف نقولها لك ولا لا تراك جزائري وانا جزائري وانا كاع جزائريين شوف راهم كاع مسلمين ومكتفين باسكو تعرف علاه بطلوا هذيك البلاصه اللي راهم فيهم يا موسكا يعطيكم الصحة سي بون قاضي على بالك شو هو يا ودي في البلاد راهي سافا با نعطيك مثال انا ربحت في المحكمة إدارية في شلف ربحت قالوا له فوالا اعطوا الإقامة الباسبور برمي لي كاز رشيد ثلاث أيام من بعد عطاوك حق الباسبور ولا حتى شو ما عطاو لي والو أنا ربحت ثلاث أيام من بعد عيطوا له في التليفون قالوا لا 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 هذاك القرار تاعك قلعوا دير قرار جديد ما عطاو له قلت لك والله تعرف عبد الله لا لا ما من نفسي والله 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 سي غراف يعني ما كان لا ما عطاوكش باسبور ما عندي والو ها مازال باسبور تاعي نوريه لك مازال هو هذاك اللي تفضل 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 لا حول ولا قوه صباح النور شو بعينك شو شوف انا بكل شفافيه نهار اللي تشوفوا باللي راجل سياسي يقول لكم باسبور احمر شفت ولا لا شوف عينك شوف وقتها يموت رشيد في 2029 بصح ما كان حتى بلاصه ها شوف ها فما هنا يديروا طومبور فما هنا ممنوع يعطيو لك واحد فلي ممنوع ها كلشي ممنوع يعطيو لك واحد ما بغاوش شوف لا اقامه لا بيرمي لا باسبور لا كاس طابور يا انا رجعيان جوسكا لا في لا برونش الجيريان مي فيل با مي دوني سا سي لا رياليتي parce qu'ils ont peur de la jeunesse algérienne dire fiya fiqa hada ma kan sabah al-nour rama khayfin ماشي مني باسكو شبيبة جزائرية دير فيها ثقة هذا مكان راهم يتبعوه ناس يبارطاج لو مام في كلوي فوالا هذا مكان هذا هو البروبليم رشيد لا بروميير باج برك سي انتيردي صح سي انتيردي ها سي انتيردي دو تون تون كودي هذه سي انتيردي بما ديك لا باج من لا دات دو بيرومبسيون تاع 2025 هاي كاين خير هاي حل هذه فوالا شوف 2025 فوالا شكون واش من راجل سياسي يقول لكم باسبور تاعك قولوا لي شكون والله واحد ما تشوفوش يوري الباسبور تاعو باسكو كاع يخافوا باسكو كاع خداعين ما عندهمش تاع الجزائر عندهم تاع الجزائر سبحانه تو بيان سي بون نو نو سي بون كاع ناسيوناليتي اكس بس كي نو با دو نو با دو تي ان الجيريان كوم تول موند يعطيك صحه تي ان الجيريان تاع الدرو دافوار ان باسبور On a tous nos opinions politiques, comme je l'ai dit, je ne partage pas ton opinion. C'est ton droit. C'est moi. Mais on est tous des Algériens. Il a le droit d'avoir un passeport comme tout le monde. J'ai même pas de permis, j'ai même pas de carte de vote, j'ai même pas de. Ils n'ont pas le droit, ouais, allez, je me harte. Parce que. C'est ta tu résides pour que ta résidence permanente. Mais 2017 en Algérie. Ben, comment ils se posent sur un point. Parce que j'ai un affiche de Zaire. Là, là. On est خرجت من الكونسوليه في 2017 خرجت. وعندي عندي عندي الوثيقه الرسميه من الوزاره الخارجيه في الجي. اسمح لي راجل تفضل اون فرونس نو شو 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 زون الجيري وي بيان سور كان فرونسي انا كان عندي جنسيه فرنسيه حتى 2013 ما حبوش يعاودوا له باسكو الباسبور الى بلوس هيك اش خاش خويا ما تخافش ربي خونا من شوف شوف من ربي كارت دو ريزيدونس وشوفوا تلمو داروها رابي شو شا داروها داروا بلي انا زايد في الجزائر الجيري وانا زايد في نفس شوف ولا لا في نفس سان جورج الجيري سي انكرويابل با الي با بون يا تك صحه شوف يا با في نفس سان جورج انا الجيري فوالا انا شغينا شغينا كاشي ما نخبي حتى حاجه انا شفت ولا لا برمي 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 كي تعود عايش في فرنسا زي ما احنا دروك عايشين في فرنسا وي اون ا ديبوزي نوت فيرمي اون الجيري وي بوا جي ديبي 90 اون ا في الشانجمون بوا جي توجور ايتي ريزيدون الجيري توجور Toujours, toujours. Depuis 90, je suis résident d'Algérie. Passeport, carte à vote, permis. 90, 15 août 90. Sa première nationalité, c'est française. Non, première nationalité algérienne, c'est les parents. Non, mais tu es né en France. Oui, mais tu es, quand tu es né en France, tu n'es pas français tout de suite. Mais à l'époque, il y avait le droit du sol. Là. Oui, droit du sol. Mais le premier passeport, les Canadiens, passeport jazéri. 95, ils votaient.
Voilà. Non, mais ton acte de naissance. Ton acte de naissance. Zaid Hnaya. Vin à Saint-Georges. Voilà. Justement, ils ont joué sur ce point. Pas du tout, pas du tout. Non. J'ai pas demandé la nationalité française, moi. Allez, quand je suis né. Non, mais tu l'as automatiquement. Parce que je l'ai naturellement. Voilà. Sur le plan du droit. Plan du droit. Voilà. Ba'ad Sarkozy, il a changé le droit du sol. Ou là, le droit du sang. Il fallait faire la demande. Voilà. Non, mais je n'ai pas le droit du sang. Il faut faire la demande. Voilà, c'est au bout de. 16 à 18 ans, il faut faire la demande. Voilà, une année ou 12 ans comme ça. Quand un enfant il est scolarisé, à 12 ans, il peut avoir la nationalité. C'est ça, la demande. Il faut faire la demande. Donc, je réponds juste à un commentaire. Va te faire mon blé. Depuis le mai 2017, j'ai retiré mon dossier du consulat d'Algérie. Et je suis immatriculé aux affaires étrangères et à la mairie de Aïn Amran en Algérie depuis mai 2017. Voilà. Et c'est pour ça. Je te dis qui c'est moi. Mohamed. Chop. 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 C'est moi l'arabe. Ou je dis Mohamed. Ou Abjidi, c'est moi Khalifa. Voilà. لي ما عندوش كارطة طرفوت من 16 حتى 23 جاي اون كيستيون تفضل خويا كو vous avez eu l'agrément de ton parti politique en Algérie. شوف ما عندي لا كارت دو فوت لا إقامة لا بيرمي لا باسبور لا لاغريمون طاو لاغريمون دي بارتي وانا ما بونشاتو لي بصح درك راه محلين ما بغاوش قلت لك رحت ليهم ما بغاوش قال لك كل شفافيه ما بغاوش سي دي مانسونج النظره تاعي كشاب جزائري اسمح لي خويا جو بو دوني مون افي بيان سور تو لي فوالا بارابور ا فوتر بوزيسيون بارابور لي كارت دو فوت وي انا واش حبيت نقول لك حنا كشباب كل ما يجي من هذه الحكومه غير الشرعيه راه مرفوض منها هذه الانتخابات وفتح لوفيرتور دو لو ريجستر les fichiers parce que حنا نقولوا الثوره بدات ما اوني با دون ان بروسيسوس ريفولوسيونير اون اون بلان لا ريفولوسيون واش يجي من هذه الحكومه غير الشرعيه راه مرفوض من الشباب من كل اغلبيه الشعب الجزائري اليوم حنا كشباب واش نطلبوا هي القطيعه التامه سا فو دير لا ريبتور افيك سو سيستيم من الاول حتى الاخير رغم ان كاين رجال في الدوله ما ننكروش ولكن بارتيسيباسيون لا دو دوموندي لي كارت دو فوت اليوم نطلبوا لي كارت دو فوت اجوردي هي خيانه لهذه الثوره هذا علاش لماذا سي ما بوزيسيون سي ما بوزيسيون فهمنا وعلاه باسكو حنا واش انا نقولوا نو سي زيليكسيون على راسهم بدوي القتال بدوي كي ا ريبريمي لي ميدسان ماشي قتال حقار حقار نو نو كيف قتال على تويكي لا تويكي دونك نقول لك قتال باسكو نهار كي يدي الطالبات ويدي لي ميدسان يرميهم دون زين اوتوروت الجي لوستريك هذا قتال هي محاوله القتل ما بيها ديفيرونس انت تو اي يحقر لا داكور في القانون فيولونتي في القانون كي نحكموا واحد نرموه في وسط بلاصه دون ان اندرو دونجورو اي دوفيان قتال محاوله ديكتاتور سان ديكتاتور ها وي شو داك هو اللي بدوي اللي دار بدوي اللي دار تزوير الانتخابات التشريعيه بدوي اللي دار تزوير الانتخابات البلديه واش نستناو منه واش انا نطالبوا اليوم حنا من كل النخبه منهم انت منهم انت المواطن كما لا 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 مع النخبه لا ما لازمش نبدلوا لا ديفيرونس بين النخبه انسان الناس يتبعوه وحنا مواطنين نتبعوه كل واحد افكاره سي بو سا جو فو باس ميساج فو باس ميتر على بلاصه دو ديريكت ها شوف ديريكت جو في با دو مونتاج انا نهضر على روحك لا نهضر لا بروف جيت نهضر باسكو على بالي سي اون ديريكت يعطيك الصحه راك النخبه ما لازمش تخبى براك مواطن نعم انت مواطن ولكن النخبه الناس يتبعوك راك النخبه الناس كاين ملايين كاين ما يتبعوش يسمعوا ماشي يسمعوك لا لا يتبعوك كي كون فوز ابلي دون ان راسومبلمون الناس يجوا راك نخبه راك نخبه افكارك تاخذ بالاعتبار يبغى لي شونجي يبغى ديالو vous pouvez être jugé par nous parce que c'est la différence entre moi en tant que simple citoyen qui نقول افكاري شو simple citoyen تاك نغلط نقول صح ولكن الناس يتبعوك لا ديفيرونس يسمعوك يسمعوك ويتبعوك لا يتبعوك لا يتبعوك je sais ce que je dis j'assume permettez-moi de faire cette correction فوالا واش حبيت نقول لك اليوم انت يا رشيد نكاز كل مع المواطنين مع اغلبيه الافكار باسكو لازم اون بوزيسيون كي نروحو نديرو كارطات الفوت اليوم ساشي كو دون لي زابي سي ان بو بارتو ان كابيليا بجايا دونتر ولايا جو سوري ا بجايا سامي ان شاء الله امي يقولوا ما بغاوش يفتحوا ميم با جي اونتوندي بويكوت
صافي دير اليوم كي نروحو نديرو الكارطات انا درنا الكارطات صافي دير كوا خليها في جيبك نور خليها في جيبي لا لا نهار كون انيل سي زيليكسيون بدوي بن صالح لي 4 بي بلس الفوق يروحو اون va y aller pour un débat national on va y aller vers une assemblée constituante On va ouvrir tous les débats, sans exception. Les débats depuis la crise berbériste, 49 jusqu'à l'heure, nous faisons tous les débats avec son tabou. Nous faisons, mais quand une assemblée constituante, quand Atlas, les choses c'est bête. Tabembella. Mais quand il y a des l'assemblée constituante, une véritable assemblée constituante, les affaires de Khroj, une chape, mille têtes, on remonte. C'est tout comme l'affaire de Khroj. On va y aller vers une véritable assemblée constituante. On va préparer des élections. Tout Algérien, sans exception, sans marginalisation, il roule l'Afkar Théo. Ici, le peuple vote pour lui. Marhbébé, ici, le Jazeer, un de Hdaten, ici, le Jazeer, le Chab, ils l'ont choisi. Million, c'est une conviction profonde. Nous, on dit le carte à ta vote, on dit le Afel Jib. Oui, Khalil Afel Jib. C'est une façon. Pourquoi? C'est une façon de donner une crédibilité à la Hukuma, le Ghair Sharia. Je peux répondre? خليني نكمل لا لا سان ايشانج فوالا ايزي ان ديبا سي اوفير على بالك فوالا هذو الرؤساء البلديه تاع بعضهم تاع يا كوري تاع بجايه هذو شكون اللي فوت عليهم؟ الشعب يعطيك الصحه اليوم راك فرحان باللي قالوا باللي يقدحوا هذو الانتخابات باسكو تبعوا اغلبيه الشعب مي اوغوزمون الشعب فوت عليهم هذو الناس هاك معايا واليوم رانا فرحانين بهم اي با حنا كيف كيف وجدوا الكارطا تاع الفوت كيما هذو الناس فوتوا عليهم بغضوا ان شاء الله هذو 4 جويه ما نفوتوش ما كان حتى واحد يفوتي حتى ديروا لاسامبلي كونستيتيونت ان شاء الله وهذاك النهار كارطة كي تكون في الجيب تفوتي على روحك خلينا نجاوبك على السؤال هذا يعطيك الصحة تفضل دير في بالك نروحوا لاسومبلي كونستيتيون باسكو اليوم فتحوا لا دات بو فير لي كارت دو فوت بو سانسكري بوندون سيمين بوندون سيمين ديرها في بالك وفي كل في بال كل الشباب On aura ce temps pour faire ces cartes. On aura le temps. On annule le 4. On annule le 4. Le jour où il y aura de nouvelles élections avec un gouvernement où la NES nous a à la tête du gouvernement, une assemblée constitutionnelle, il y aura aussi le temps. Pas une Comment semaine. On va y arriver. On aura l'affaire, il l'a laissé dans ta poche. Mais non, si on le fait aujourd'hui. ça veut dire que nous avons avec le gouvernement غير الشرعيه oui. s'il y avait pas les 40 maires de Kabylie aujourd'hui qui ont dit on va pas participer aux élections هذو لي ماش كون يفوت عليهم يا خويا اي الو لو كان الشعب باه يفوتي باه باه يفوتي باه لا لا ريبوندي موا سيل فوبلي افيك كوا يفوت لو شعب ريبوندي موا اي جو ديكوت نعطيك سؤال افيك كوا الشعب يفوت سا سيغ ا كوا دو مانسكير اوجوردي خليها وجدها سا سيغ ا كوا دو مانسكير اوجوردي بور مونتري كون اي دي ديموكرات يا خويا مي يورا ما تفوتيش كونت سيغ لوكاجو وقتاش يورا لوكاجو نهار كي يروحوا شكون يخرجهم نهار كي شكون اللي يخرجهم الشعب شعب ما تقدرش بس ترى ما باش يخرج سا فو دير انت ماشي بامن الثوره ماهيش طريق مستقيم خويا خويا الثوره عندها وقت الثوره ماهيش طريق مستقيم انا قريت التاريخ في لاسابان نقول لك حاجه ولا لا شوف دو موا والشعب يخرج كل جمعه وهذا النظام دار مغربي في المراديه افهم بلي هذا النظام والله ما يخرجش انت ما عندكش ثقه في هذا الشباب دير ثقه في الشباب بس واحد اللي عنده العسكر ولا الشعب كي دير معاه خويا كي دير كي دير معاه جاوبني جاوبني إرادة الشعب الشعب ما يخرج الشعب ما يخرج على ما بغاوش يخرجوا بن صالح لا علاه انتوما فوتيت كو الشعب يخرج نو جي دي اون با با كونكورونسي دي شعب فوت ايت اون تران دو فير بير للشعب اون لور ديزون الشعب يخرج كيسكي باش باسي نو جي با دي سا جي دي كومون اون فا ريفاليزي اك دي شعب دو دي شعب نو سورتي اون با كيسكي باش باسي كيسكي باش باسي دي شعب نو سورتي اون با معليش كيسكي باش باسي دابا معليش اون اورا نو دي با اوفير سان دي با اوفير نو تر فيكتوار سان دي با اوفير سي كيسيون دو تون لا ريفوليسيون سي با اون لين دروات الثوره الشعبيه في كل العالم كل ثورات موجوده في العالم صح ماهيش طريق مستقيم ماهيش طريق مستقيم حنا قلنا الشعب في كل سبت كل شرائح المجتمع اليوم واش يصرف في الجزائر مسار ثوري اكسترا اوردينير كون اون فوا لي ديبا دون لي فيلاج لي ديبا اون بلانير سي دي اسامبلي جينيرو
au plein air, ça discute. Ou les canoaux, les... Ou les canoaux, les canoaçons, ou non, ça... non, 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 les canoaux, ça c'est une. C'est quoi? C'est une exagération de, qui? De la perte des médias. Ah bon? Oui. Ah oui, oui, on était à Alger. On était à Alger. Ah oui. J'étais à la place au Ou les vidéos, le montage, les vidéos, montage. Oui, non, les vidéos. Les vidéos. Mais allez, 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 oui, c'est grave ici. C'est grave, c'est grave. Mais il a dit qu'il n'y a pas de canoë. Mais, c'est mais, Fathawara, Fathawara, non, non, s'il vous plaît. Monsieur, monsieur. Oui, je suis d'accord. Non, il a dit qu'il n'y a pas de canoë. Vous répondez quoi? Il y a de la répression. Non, monsieur, monsieur. Il y a de la répression. Allez, croyez. Il y a de la répression. Qu'est-ce que vous répondez? Il y a de la répression. Il y a de la répression. Smash, oui, smash, oui, allez, tout. Il y a des répressions. Galek, Bali, me cache les canons à eau. Il y a les canons à eau, oui. Moi, c'est Djaoubo, Gutlak. Croyez, croyez. Djaoubo, où est Galek? Il y a de la répression. Le bar, il y a des jeunes arrêtés. واش حبيت نقول لك انا واش حبيت نقول لك انا الثوره اون ريفولوسيون ال بو با تكون طريق مستقيم يورا دي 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 ديراباج باسكو دون سو سيستيم شكون يدير ديراباج شكون سي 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 لو سيستيم العصابه هي بذاتها ولكن السؤال مطروح اليوم حنا على بالنا وراك عارف اكثر مني بليك سي ديراباج لي ديراباج اللي مصراو سي با سي با فريمون c'est pas la à Venezuela, c'est pas en Syrie, c'est pas en Libye. Là, là, les dérapages, là, là. Les canaux, c'est des dérapages, on peut dire, sur des têtes de personnes ou un clan à l'intérieur du système. Allez, dis-le, allez, dis-le. Malèche. Je pose une autre question. Je pose une autre question. Je pose une autre question. Qu'est-ce qu'on peut faire hein? La police, de façon qui est, la police et l'armée qui sont du peuple. Hein? On n'a pas une police qui est, ou là, une armée qui est venue comme la Syrie ou là, comme un double des clans. C'est une armée populaire et la police est une populaire est une, est une police issue du peuple. Abdullah. Bon. Gaoula de Chab. Non, non, Asna. Non, non, je ne non, les défends pas. Mais je dis. Mais là, je les défends. Non, non, Asna. Chorta Gaoula de Chab. Non, non, hé, hé, ça, ça. Maintenant, je pose une autre question. Tafadal. Quand une bande de jeunes ou de voyous, on peut les appeler comme on veut, qui attaquent le musée du Bardo, au Hardou, le musée du Bardo. Est-ce que la police va applaudir? Bien sûr que non, bien sûr que non. Voilà. Mais là, on ne parle pas du musée. Voilà. Je pose cette question. Donc, la police... Oui, il y a des gens qui profitent oui, de oui, voilà, voilà. Voilà qui est le Jazair. On revient en France, par exemple, à Ben Allah, comme on l'appelle. Il a profité d'une situation pour tout... Jazair, ma ish, Fiaransa. Voilà. Donc, ça existe. Ma ish, gilet jaune. Ça existe. Dans n'importe quelle ville, des gens qui profitent de ces états-là, ça c'est dur. Mais à votre avis, le hal, où est le hal? Le hal, où est le hal? Le hal, c'est qu'on demande, nous, on demande que Ben Salah et Hadouk disparaissent. À qui on demande? Le Ben? Non, voilà. À qui? Je vais le dire. C'est ça le problème qui se pose. Est-ce que nous, chaque, il dit qu'on enlève Ben Salah. Hé, on enlève Ben Salah. Ben Salah, il n'y a pas de problème. Qui va t'en mettre en sa place? Le même. Non, non, un nouveau président du Sénat. Non, non. Raïs Jdid, le Majlis al-Oumma, c'est facile. Non, ya khawti. Ya khawti. De pire en pire. Oh non. Il roi Ben Salah il jette le destour. Non, il roi Ben Salah, il jette le président du Conseil constitutionnel. Nos jeunes ils meurent dans les anciens. Qui est encore pire. Il sort قبل. Il sort قبل. خرجوا فيه. يعطيك الصحة. درك كي بالي رومبلاسي لو بروبليم. يدير واحد نظيف. واحد بروب. شكون اللي نوميه الواحد النظيف؟ على بالنا شكون؟ على بالنا بلي قايد صالح سي لاحمي اليوم. وين لا؟ سي سا لا كيتون كو تو بوست. سي تا دير اون دو مون. دونك انا بور مو لا ميور سوليسيون. وي. لا ميور سوليسيون. اذا سون افي. مو مو بور مو لا ميور سوليسيون كون لا دي مسيو غديري كون مسيو اللي يدير مسيو. سيد اون ريست سو لا ميم بوزيسيون. يقعد بن صالح على روحه ويقعد. يقعد بن صالح. خليني نكمل. لا تفضل. بس une commission لازم une commission qui va faire les sélections ni Bedoui ni Ben Salah ni هاد العباد الكل حنا on fait notre propre commission avec tous les trucs de tous les organismes de civils du GTA tous les partis tout le monde on fait une commission qui va faire les sélections est-ce que la belge a quel le مكتب الاصوات ولا لا est-ce qu'il y a combien de bureaux de vote en Algérie Ah, je ne sais pas, des milliers de votes, je sais. 70,000. Oui. Vous croyez que la commission t'a capable de faire 70,000 Non, t'as capable de faire, oui. Parce qu'une commission pyramidale... Non, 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 non. Une commission pyramidale qui descend de l'échelle nationale aux APC.
aux APC, on peut. Les APC, FLMRD, à la belle bien. Non, good commission. C'est la commission, je connais comme. On va choisir dans chaque commune. Avec Ben Salah, président et Bedoui premier. On s'en fout d'eux. Et Rouba Rabi Hukmo. Rouba Yatou Talimat. Yadjma. Lyoum. Pendant la révolution, en parlant sur les élections, il y a Thawra Movada. Habba mal habba wa kare mal kare. Chaque personne aujourd'hui, en parlant sur des élections, organiser des élections présidentielles, c'est la contre-révolution. Parce que la contre-révolution. La contre-révolution, maesh zarb. Parce que, Michel, la contre-révolution, c'est les idées. Parce que si on parle sur le Nidam, Nidam, je vais bedouiller, Jumaa. Nidam, les secrétaires généraux qui préparent les élections. Nidam, wali wali. النظام هو اللي شاف دو دايره سي ان تو اسكو خرجوا ولا لا هادو سمحوا لي سمحوا لي خرجوا سمحوا لي ساندي با ساندي با اسكو خرجوا هادو الناس ولا لا ما خرجوش وي سي بور سا رانا توجور في الطريق سي بور سا ديمونش سور باري اون اي على بلاص دو ريبوبليك سي بور سا الشعب تو لي جو في دون تو لي ولايا اوجوردي لي ستوديون راهم برا اي سون اي كومونس ا اتر ريبريمي بار لا بوليس دونك دقيقه هادي ما خلاوهمش يمشوا دقيقه هذا انا نحكي معاك الثوره الثوره On peut pas, voir les acquis de le gens à lendemain. Il y a un nidam jazairi. On est contre un système international. On est contre un impérialisme parce qu'on a pas la thawra. Ou est-ce qu'on a une petite thawra? Parce que la thawra jazairi a une petite alami. Moi, je regarde une petite watani. Ou alors, tu as plus que moi. En le Jazair, maintenant, on n'a pas que le gouvernement en tant qu'ennemi. On a toutes. Toutes des institutions internationales. Fait le kharaj, c'est des ennemis. Allez, ben, oui, je sais. Ou la kib, l'ordre mondial, ça concerne tous les pays. Barakallahu fik. Ou la kib, l'yom, t'kilmou à l'intihabat. Fait le halal yaranafia. Parce que, ils ont appliqué la loi 102, mais je suis convaincu que c'est la même personne qui gère depuis 2014 qui gère jusqu'à aujourd'hui. C'est des convictions personnelles. Parce que l'yom, d'aouna haddad avec le logash, le l'habs, on tarpoda ou fait l'habs. Mais on ne sait même pas ce que c'est vrai ou pas. C'est des questions, j'ai pas de réponse pour vous. Mais il y a d'autres oligarches plus. Pour calmer le. Plus. Pour calmer le. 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 Ça veut dire l'yom, il ne faut pas qu'on mette des obstacles. Le Thawra. Il ne faut pas qu'on mette des obstacles. Le Moi je me dis, participer à ces élections d'une façon directe. On est contre les élections, pas de femme, on l'air. D'une façon directe ou indirecte. D'une façon directe ou indirecte, parce que ces élections, s'inscrire aujourd'hui. D'avoir la carte. Oui, j'ai ma carte. Ah, t'es là, avec. Là, on aura le temps de s'inscrire. On aura le temps de s'inscrire. On a les 6 élections. On va y aller vers une vraie assemblée constituante. On va y aller vers une vraie. Voilà, mais il faut avoir la carte de vote dans la poche. Lui, il a la carte de vote. خويا عندك كارت تاع الفوت في جيبك بارتيسيبي دو فاسون ديريكت ما قلتلكش بارتيسيبي بصح ترى عندك كارت تاع الفوت نتايا كونسيوني كونسيوني سي زيليكسيون دو فاسون ديريكت او انديريكت خويا زيد سي سي اون فاسون دو حوار مفتوح نتايا عندك كارت تاع الفوت وماكش باغي بلي الناس تخدمها عطي لي انا نعطيك سؤال رشيد جو في شونجي جوست لا ان كيستيون تفضل تفضل كو بونسي فو دو بوشاشي اي دي زوبوزون هادوما اللي قاعدين يوسخوا في السمعه تاعهم باسكو انا في بوشاشي هيير الى اي دي ديجاج كي كريم تبع كي مصطفى بوشاشي كي بقرة الحيط العربي هادو كاع نحترمهم باسكو سي دي ميليتان دي دوا دو لوم سي دي فري ميليتان دي دوا دو لوم جو لو روبروش اون شوز كي كنت تحت اقامه جبريه غير قانونيه تعصبت بهم بيعاونونا بيخرجونا عيطت لهم جي بري بيان سور جي بري كونتاكت افيك او جي في باسي لي ميساج ما كان حتى واحد ستا عربيه مي نحترمهم ستاجير حتى واحد ستا عربي حتى واحد ما هضر عليا بلي باسكو هما دون بوشاشي بليزيوغ افوكا في الجزائر وي قالك توت بيرسون كي اريتي او بورسويفي دون الكادر دو تاع الحراك الشعبي حنا لو بارو دي افوكا هذيك النقابه تاع المحامين اي سو بورتي جونغ غراتويتمون اي بروبوزي لور سيرفيس غراتويتمون بور موا دون دي افوكا دي زامي بور موا بور موا لي انا بالنسبه لي انا دافعت بال 28 اكتوبر دافعت على الحقوقيين لي فيسبوكر لي يوتيوبر لي فنانين دافعت عليهم اوكي هادو الناس كي شافوني تحت اقامه جبريه غير قانونيه والله واحد ما هضر عليا 40 يوم وانا تحت اقامه جبريه غير قانونيه والله واحد ما هضر اون بلوس من 2016 حتى 2018 كنت فاني تحت اقامه جبريه غير قانونيه قهوه ما شربتهاش في بلادي والله واحد ما هضر مي نحترمهم
Je les respecte. Allez, le cas personnel. Je l'ai. J'ai répondu. Ouais. Je les respecte et j'espère qu'ils vont jouer un rôle important pour mobiliser le peuple algérien. Donc pour vous, ces gens-là, pacifique. Bien sûr. Vous, ces gens-là, c'est des gens honnêtes. Est-ce qu'on peut leur faire confiance? Ah, c'est une autre question. C'est des gens honnêtes, ça le truc. Pour ça, vous, je sais pas. Non, ça, je sais pas. Je les respecte. Moi, je pense moi personnellement, je les respecte. Ce que j'ai partagé entre Karim Dabo, entre Bouchachi, entre Ben Bitour, entre Ben Mesdour, maintenant, on ne sait plus c'est qui. Je vais vous répondre. Job Cop. Ana Charcier, je ne sais pas. Ana Nahtara Mombar. Ça, je ne sais pas. Ana Nahtara Tabo. Tabo, il est connu. Ça fait longtemps qu'il est dans le militantisme. Tout le monde est connu. Tout le monde est connu. Non, Tabo. Oui. Parmi les opposants à Douma, c'est l'un des seuls. Bon, même Bouchèche, c'est un ancien. Oui. Mais Tabou, il a toujours dit les choses carrément. Malgré que Natabou, je ne sais pas personnellement. Oui, oui. Mais je l'ai suivi. Je suis un démocrate. Chab, le candidat voté à l'heure, maintenant, je n'ai aucun problème. Chouf, laissez-moi te faire un haja. L'homme, si vous êtes chassé, l'homme. اليوم لازم الشعب هو اللي يخير شكون يكون رئيس البلديه شكون يكون نائب في البرلمان شكون يكون رئيس يعني ما نقولوش في بعضهم هذا مليح هذا مش مليح الشعب هو اللي يخير مليح ولا دوني هذه الديمقراطيه باللي انتخابات جماعه انتخابات شكون ينظمهم الشعب يا جماعه الشعب ينظم انتخابات يا جماعه لازم ندير هاك كما الفيس في 92 الشعب هو اللي وقف في المكتب الاصوات هو اللي حمل الصندوق الشعب هو اللي حمى يا جماعه وي تفضل Moi, à cette époque-là, j'étais présent. Non, juste pour confirmer que ce que vous dites sur le fait, c'était vrai. Voilà. Voilà. Parce que moi, c'est moi qui ai organisé les élections à Alger. Oui. Et ils ont eu le verdict populaire. Ils ont gagné les élections. Mais les militaires, ils ont cassé. Ils ont saboté, c'est vrai. Nazar, il a saboté les élections. Voilà. Le 26 décembre. Nazar et compagnie. Tout à fait. Tu as tourné fille ? D'accord, معليش. Je vous dis. Je vais tourner, je vais tourner. لا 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 جاوبك برك هذا سي لايف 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 سي فو فولي با جو فيلم با معليش نو نو سي جوست بور كونفيرمي كو سي بور سا سي امبورطون فو تيمونياج Au sujet du fils, le 26 décembre 1991, j'étais sur place, moi j'étais là-bas. Moi j'étais le chef de service des affaires générales de la wilaya d'Alger. Et j'ai organisé les élections et ils ont eu haut la main le verdict populaire. Ils ont eu 188 sièges. Il y avait 16 circonscriptions, si ma mémoire est bonne. Ils leur manquait 4 ou 5 autres. Ils étaient en ballotage avec le FFS et le FLN sur des circonscriptions sur Alger. Donc, tu as la demande de l'élite qui a fait Alger. Bien sûr. Voilà, comme ça, voilà. C'est l'Arabi Belkhir qui l'a dit et c'est Ahmed Ghazali aussi qui l'a dit. Voilà. Non, non, ce qui est bien, Max, c'est avec le Tchahad parce qu'il est sur place. Ce que nous voulons maintenant, c'est que il faut qu'ils respectent la volonté du peuple algérien. On n'est pas des brebis. Voilà. On n'est pas des brebis. On n'est pas des sacs de pommes de terre. Voilà. Nous, on a étudié. On est passé aux grandes écoles. Pour qu'on puisse être dans le au service du peuple algérien. Il faut permettre aux Algériens de choisir leur représentant, le gouvernement, leur chef, si on veut dire ça, si ça se dit aussi, pour qu'on puisse aller, parce que l'Algérie c'est un grand pays, c'est le pays le plus beau, attendez madame, j'allais le dire, et ta continue, le pays le plus beau, le plus riche, ouais. Voilà, il est plus riche que la France, il est plus riche, 100 fois plus riche que la France, voilà. Donc vous voulez que ceux qui sont en train maintenant de gouverner l'Algérie, de rendre la parole au peuple et le laisser librement s'exprimer pour choisir les hommes. Parce qu'en Algérie, il n'y a que des hommes. Il y a des hommes et des femmes qui sont capables de gérer les richesses du pays. Et donc nous, voilà, leur permettre à ces gens-là de faire quoi d'être souverains. Dans leur pays, souverain sur leur richesse et disposer de disposer des richesses du pays parce qu'on peut bâtir. Moi, je vous dis, hein, dans 5 ans, on peut sortir de la crise. En 5 ans, tous les Algériens. Non, je dis, je donne le temps pour. 5 ans,
on peut sortir. Tous les Algériens qui vivent ici en France peuvent avoir un logement facilement, rentrer chez eux, travailler et tout. عندي سؤال معليش سؤال النظره تاعك بالنسبه واش راه صار اليوم بالنسبه واش صار في 92 نو سي ان كو ديتا مسيو علاش علاش دابا انقلاب باسكو سا لي ارانج با كو دي جون انتر فيان جيري لو بي شكون هادو سا لي ارانج با شكون لي جون كي تي سور بلاس ا ليبوك كي فولي با كو لو بيبل اجي كي بروني لي الجيريان بور دي بروبي اليوم اليوم اسكو كيف كيف يعني رانا في نو سي سي ديفيرون سي ديفيرون فرق بين 92 واليوم سي ديفيرون سي كو لا ديفيرونس لا ديفيرونس سي كو لو ميم لي les jeunes là maintenant les jeunes maintenant ils nous ont embarqué dans leur élan extraordinaire qui a fait que maintenant nous on a été dépassés par exemple moi personnellement j'ai été libéré par cette vague populaire enthousiaste et la qu'on nous prenons comme des gens qui comprennent pas dans la politique et tout mais ils ont démontré que c'est des gens qui peuvent faire beaucoup de choses pour eux là ils ont libéré l'armée ils ont libéré les juges, ils ont libéré les politiques, les partis politiques là qui étaient en train de chercher dans le pouvoir ce qu'ils peuvent juste gagner au profit de leur structure partisane. Donc il y a une question de كان واحد قال واحد قالت بلي est-ce que كان التصوير في 91 في الانتخابات؟ Non, il y avait pas. Il y avait des tentatives de tricher. De qui? Du fils ou la du FLN? Même du fils, oui. Même le du fils Fanny? Oui, même du fils. Ou le FLN Fanny? Voilà, même du fils. Mais il y avait des tentatives de tricher partout. Mais on n'a pas pu tricher. Pourquoi? Parce qu'on a envoyé tous les bureaux de vote. Oui. Les bureaux de vote. Et il y a des gens, il y a des partis politiques qui ont même désigné des partisans du fils pour surveiller à leur place les urnes. Ah oui. Oui. Le PRA, il n'a pas de... Je dis un exemple. Il n'a pas assez... Au tirage au sort. Oui. D'assesseur. Au tirage au sort, il n'a pas... Dans tel bureau, il n'a pas eu la chance de placer un contrôleur, par exemple. Uh-huh. Il fait appel au fils. Vous êtes honnête. Venez. On va vous désigner pour la... Voilà, ça s'est passé comme ça. Hein. Ça s'est passé comme ça. Au lieu de que je suis à l'espoir, j'ai l'espoir parce que... Pourquoi ? L'espoir, c'est que l'électorat, il y a une dame algérienne que je salue, elle a dit que vous allez où là ? L'électorat, c'est l'électorat qui est dans la rue. Tous les gens qui vont voter, qui sont dans la rue et qui sont en désaccord avec ce qui se passe. Vous savez que la Arabie, elle n'a pas de carte à tarbot, elle a belle, elle a bien choisi. Ils vont le faire. C'est l'homme, elle a bien choisi. Oui, je sais. C'est là ou là ? Hadou الناس راهم يخرجوا برا ما عندهمش كارطات على الفوت هذا هو المشكل انا عندي كارطه تاع الفوت le jour où on va vraiment voter et respecter le اراده الشعب ma voix فهمت je vais aller voter mais maintenant je ne sais pas on est dans le doute on va savoir parce que d'ici quelques temps on va savoir un petit peu qu'est-ce qui se passe on va savoir dire qu'on vote à partir du moment que notre voix compte en fait elle a une valeur qui joue pas avec notre voix c'est ça sinon on vote pas sinon si le blanc sinon si l'abstention voilà donc mais il y aura pas d'abstention vous allez voir que tous ces jeunes là ils vont prendre des cartes de vote alors c'est des cartes كتا تاع الفوت ها وي سي فو كو ديت باسكو ماشي انا يعني نهضر بناتي راهي تاعي برك ولي كو لي جون برين دي كا بور فوتي سور فو با دي تو ما جو بويكوت لي سيليكسيون جو بويكوت لي سيليكسيون دو كات شو لو 4 جويي ما نشارك ودير انا ندير حبله في الجزائر كومبلي باه الناس ما تفوتيش لو 4 جويي ونروح في الصحراء في الوقت رمضان نروح في الصحراء مع خوتنا في الصحراء باش يروحوا يعطيك الصحة باش يروحوا يعطيك الصحة الحكومة هذه لازم تروح نلحقوا كاع باش يروحوا كوت اسكي بون بارتي هما هادو باش يروحوا سي اون مانتيان لا بريسيون بوبولار جمعة ولا كل يوم؟ نو مو بريفير الجمعة باسكو الجمعة بركة كل يوم جمعة ما يروحوش جمعة ما يروحوش قال لك كل يوم توا واش رايك كل يوم ولا الجمعه باش شو با بو دير انا شو سي اون فرانس مي راي تاعك راي تاعك جو في ان مانيفيستاسيون سي جو رونتر ا الجي اون مو سوليسيت بور سورتير شاك جور شو سور شاك جور ميرسي يعطيك الصحه الحاج بارك الله فيك سي راشيد جي 56 ans j'ai rien à perdre maintenant je fais ça pour mon fils il est là pour qu'il puisse rentrer les jeunes il y a le mustaqbal تاع بلادنا الله يحفظكم كاع il va rentrer avec ses frères et tout il a rien il trouve quelque chose
dans son pays. Inch'Allah. Dans notre pays. Dans son pays. Dans notre pays. Voilà. Là, on veut que ça change, que l'Algérie, parce que ça, tout ça, la kbira. Là, je me rappelle d'une excusez-moi parce que j'ai خديت la parole كل شويه صح خلص هذه شويه بالامازيغ ولا بالعربيه شويه ما نعرفش بالعربيه مالي خلص شويه درجه العربيه الفصحى لا درجه درجه فوالا الفصحى نقدر لك نهضر لك تفضل انا سي عمر سي عمر مجدوب ربي يذكره بالخير الا راه مازال حي فوالا سي ان اوفيسي دو لايلان الى ديكلاري ان جور قال لهم هذه الجزائر هذه خير كبير تهلاو فيها هذه الجزائر خير كبير تهلاو فيها قالها العربي بن مهيدي من قبل وقالوها الاخرين من قبل الى اخره دونك هذه الجزائر هذه فيها خير كبير لازم تهلاو فيها ولازم ما نضيعوهاش دونك هذه هي دونك لازم نخدموا ما نضيعوهاش ولازم هذو اللي راهم شادين البوفوار يخليو الشعب الجزائري يخدم سيتو باسكو كاين لي كاباسيتي كاين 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 لانجينيوزيتي كاين الكفاءات كاين كلشي هذه دونك انت يا ماكش راح ترشح يما انت ما ترشح ما ترشحش لا والو صاي لا بوقطاع بوقطاع واش يخرج الشعب يخرج ضد الشعب لا راه مع الثوره انا راضي مع الشعب خويا انا الشعب في وسط الشعب Je fais un témoignage parce que là, parce qu'il y a des gens ici en France. Attends, mais c'est le mec qui Quand on goûte l'homme, il y a des témoignages. Les réformes qui ont été faites par Hamrouch, piéger le fils parce que toutes les lois, toutes les la carte électorale, toutes les lois, non même les lois de il a modifié la carte électorale, il a modifié les lois qui vont empêcher le fils de participer, de travailler normalement, voilà. Avant, un président d'APC peut délivrer, peut attribuer des terres. Là, ils ont transféré ça à l'agence, à une agence. C'est la daïra, les agences. De l'État. Et les agences, qu'est-ce qu'ils ont fait? Ils ont vendu l'ard, ils ont dilapidé les biens de l'akhir. Ils ont bradé tout. C'est tout. Je vous remercie beaucoup. C'est moi qui vous remercie pour votre témoignage. Je vais avec ça. Oui, madame. Rachid. Oui, madame. Rachid. Rachid. C'est bon. Tu poses la question. أخيار الناس من الجزائر نسلموا على كاع الناس عندنا ما شاء الله دير له الصوت ويعطيكم الصحة اسمع فيك اسمع تفضلي باركوا ديشو باركوا الله يبارك وي مجاهد الله يبارك وي الله يبارك vous avez été déçu par quoi exactement فهمينا الحاجة Quelle traîtrise? De quelle traîtrise vous parlez? Soyez précis, s'il vous plaît. Bonne fois de luck. Est-ce que vous savez que Belli Chibani l'a rahmo qu'un mécanicien à la balle de Béha ou là là? Ou Djab les hommes? Djab les hommes l'a rahmo? Mais est-ce que vous savez que. Moi j'ai cru que vous allez être déçu par le Conseil constitutionnel et ma brache est rebelle, mais il est serré. Mais Chibelax! المشكل ماشي انايا المشكل المجلس الدستوري اللي قال لي جاوهم التعليمات ما يقبلش الملف تاعي هذا هو المشكل يا الحاجه ماشي الميكانيسيان المشكل هذا النظام فاسد اللي عيط التليفون المجلس الدستوري بقى ما يقبلش الملف تاعنا يعطيك صحه ان شاء الله نجيبوها اليد في اليد
بس المشكل مشي انا المشكل لا مافيا اللي تعطي التعليمات باش نزيستوري الله يبارك ها يما ويسمع يما يا الحاجة اون فا كونتينيو لو كومبا انا قلت لك 20 سنة انا من على بالكم كي تقولوا انتم في عندنا با مارش اريير تاعنا مسودية على بالكم دونك جو نو فري جامي مارش اريير جامي مارش اريير فوالا الله يحفظها ان شاء الله بارك الله فيك وي تفضل خويا زيد فضلك ديبي انا جيتو كوراج باش تدون لا ما اي بون كونتينيو سو سكي تو في فور بور لالجيري اي باسيتو ان شاء الله بارك الله فيك يعطيك الصحة يعطيك الصحة علاش حبيت نقول تفضل يا ولد بجايا تفضل وليت تيجي وزير الله يبارك كيف كيف تيجي وزير بجايا انا جزائري انا جزائري انا لو 20 بغيت جو سوي لا ان شاء الله شوف 18 تيجي وزو 19 اخبو جيجل اي لو 20 بجايا اميزو تازمالت وسدوخ ان شاء الله انا جو فولي باسي ان ميساج ليك تفضل ليك اون طونك سام سيتويان لا لا اون طونك اون طونك رشيد نكاز اوكي اون طونك رشيد نكاز وي يفو اكومباني لا ريفوليسيون يفو لاكومباني d'une façon où les jeunes اليوم ها في راسهم باسكو 92 واليوم كاين اختلاف صح 92 كنا في سياسه حزب الواحد كانت القطيعه وكان انتخابات وعلى بالنا واش صرا ما نعاودوش ما محمروش اليوم لو يتكلم على اوناليس يبغي العسكر هو شحال يبغي العسكر الى يكري يهضر على العسكر جميع الشعب جميع الى بارلي سور لي 30 اون 92 لهنا والجوريمي يحكي لنا ب 85 لهنا واش صرا جوريمي سون اناليز va commencer من 85 لهنا 65 شاف البروتوكول تاع ابو مزيان انا ما نروحش 65 نروح ل 85 يحكي لنا واش صرا افون لي افون 88 افون لي زيليكسيون تاع الفيس واش صرا جوريمي يحكي لنا مي بوف سي با غراف سقسي حبيت نقول لك اليوم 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 الثوره اللي راهي في الجزائر الي اونيك ال ديباس لا ريفولوسيون بولشيفيك لا سول ديفيرونس تاع الروس لا سول ديفيرونس دو 1917 وي La seule différence, on n'a pas un parti révolutionnaire. La seule différence. Voilà qu'en fait, le Jazayir, on a 46 millions de révolutionnaires. Un peuple, on a un peuple. Un peuple. Ce qui fait la différence. Ça, le peuple, il a fait une histoire. À la belle. À la belle, à la belle. Mais Abnesli, il est mesquin. Allez, je vais vous dire que aujourd'hui, nous sommes les jeunes. في الجزائر اليوم في الميادين باسكو ما يش غير الجماعه يا شباب باسكو ما يش غير الجماعه يا شباب باسكو واش يصرا في الجامعات لي زاسومبلي لو ميصراو لي لورغانيزاسيون كي سباس او نيفو دي كوليكتيف دافوكا او نيفو دي ميدسان او نيفو دي فيو دي رو او نيفو دي فيلاج سي اكستراوردينير الحمد لله حاجه بيان كون يفوا افوار اسبوار ثقه في هذه الثوره باه يروحوا كاع سون اكسبسيون كون جقول كاع يروحوا وحدهم ولا بالضمانات يروحوا الطريقه باه يروحوا وحدهم ولا بالضمانات اسمح لي الطريقه باه يروحوا هذا نقاش فرنسا بها راحت اسمح لي هذا باه يروحوا هذا نقاش خويا عزيز كي سماك الله سفيان سي سفيان شرفي شوف على بالك فرنسا ما راحت راحت باسكو درنا اتفاقيات معها على بالك بها راني معاك لازم هذو كيف كيف شوف سي كيف كيف لو كان ما نديروش اتفاقيات مع هذا النظام هي والله ما خارج راني معاك راني شوف الطريقه باه يروحوا ولكن باش نوصلوا لهذوك الاتفاقيات كما راك تقول Il faut qu'on garde cette pression sur eux. Oui. Parce que ça, oui, ça sera tous les jours. Parce qu'il n'y a pas que les vendredis. Chaque jour, oui, ça sera fait à Dara, oui, ça sera fait de Bessa, c'est extraordinaire. Bah, là où je l'ai, les représentants, oui, ça sera fait de Baza, c'est extraordinaire. Ça veut dire, Anna Fétisimsil. Fétisimsil. La conscience s'est développée. Ça veut dire, mais les hommes, il ne faut pas qu'on fait des obstacles. On leur dit, qui fait chez Rojo لازم القايد صالح لازم نظامات نو تو سا تو سا سا رونت دون لا كونتا ريفوليسيون تو سا سا رونت دون لا كونتا ريفوليسيون نو نو جو فو دي با فو لا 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 ما قلتش سا رونت دون لا كونتا ريفوليسيون تو سي بروبو الناس اللي يحكوا عليهم كيفاش يروحوا وكان يروحوا يخلوا الفيد جوريديك لا لا عندنا رجال في الدوله الجزائريه دون لي ولايه لانتيرم بو سي فير بار Ils vont élire quelqu'un, un administrateur pour gérer. Ils peuvent nommer un gouvernement pour gérer la vie courante. Ils vont aller voir une assemblée constituée. Est-ce qu'il y a une opposition ou bien non? Est-ce qu'il y a une opposition ou bien non? Fikri, personnellement, ma adnash mu'arada organisé. On a des individus. Il n'y a pas un parti opposant. Ah non, le FFS, moi je suis là avec lui. Le FFS, fait où aller?
حزب اشتراكي، حزب اشتراكي، اول حزب جزائري، حزب نضالي، الاول اللي طلب الجمهوريه، الثانيه اكسيترا. مي فيه وعليه، فيه وعليه. انا نقول لك اليوم ما عندناش حزب معارض 100%، عندنا اشخاص، on a des individus. انا ما بغيتش يتفاهموا هذو الاشخاص. اسمح لي، on a des individus. On a des individus. اليوم ما عندناش حزب، عندنا حزب هي الجزائر، الشعب الجزائري هو الحزب المعارض. ما on a pas une structure politique. On a un peuple structuré. Et ce peuple, c'est eux, l'opposition. الشعب معارض اليوم. Après, comment ça va venir الغدوة؟ ثورة. واحد ما يطيق يقول واش راح يصير غدوة. ثورة. واحد ما يطيق يقول كوم لي زيفالمون كومون يفون سي ديفلوبي غدوة. وعدنا ولا واحد ممثل هذا الحراك، هنا با دو ريبريزونطون، واحد لا بوشاشي كما قال لك الاخر مقبل، بوشاشي كريم. اجوردي ما نحكموش با اون فيوم في بلونش انسان، مصطفى بوشاشي ولا كريم طابو فيه عليه. نروحوا للاف اف اس يحكونا على بوشاشي، يحكونا على كريم، اكسيتيرا اكسيتيرا اكسيتيرا. صافي دير اليوم ماهيش كيسيون دو، ماهيش حزب معارض، عندنا شخصيات، والحزب المعارض اليوم هو الشعب الجزائري. صح، كي يجتمعوا هذا الناس، هذا الناس كيديروا يدرينيون يجتمعوا، علاش ما يعيطوش للناس؟ الناس اللي هما الاولين اللي يديروا فيهم، هما الاولين اللي يديروا. انا نبقاو نحكيو على المعارضه ونحكيو على كريم. اسمح لي دوك، حنا ماناش في وقت نحكيو على معارضه، دوك حنا في وقت كيفاش نديجاجيو الشيء اللي راهو كاين في الجزائر ونبنيه ونحاولوا نبنيه، ماشي باش دوك حنا ماناش نخزروا في المعارضه، نبقاو نخزروا في المعارضه ونستناو في المعارضه واش راح تقول. صح، المعارضه هذه راها تدي في المعارضه، حتى المعارض انا معارض، هذا معارض السي رشيد، عندنا حزب جزائري معارض، فوالا انا سول بارتي اوبوزيسيون سي الجيري سي لو بارتي المعارضين. 40 مليون جزائري راهم معارضين في الوقت الحالي، فوالا دونك حنا ما نحوسوا نبنيو، ماناش نحوسوا نبقاو نشوفوا المعارضه واش تقول. فوالا يفو كون افونس القدام، فوالا انا علاش نبقاو نقول معارضه ونستنى كريم طابو ونستنى بوشاشي مادام خرج 40 مليون جزائري؟ خلاص فوالا هذيك المعارضه ما بقاتش معارضه مور هذا الشيء. الحاج صباح الخير. خير وين كي راك داير الحاج؟ الحمد لله هو عليه الحمد الحاج. واش غادي نقول لك انا كاع الناس الشيء اللي طلبوه الناس كاع راني كاع الناس على بالها اش كاين. الهضره تاعك ماشي كيما تاع الشباب شباب الجزائر، تاع عندك التاريخ اللي يهضر في وجهك ما شاء الله. التاريخ تاريخ ونعقل عليه انا التاريخ ما لا بما كي راك تشوف الجزائر اليوم بالنسبه كي كانت بكري. احنا دوك رانا ندافعوا على باش يخرجوا هذو، وكاين اللي راهي كاين اللي هذا الرياس اللي راهم في كما هذا كيقول هذا الحنوشه هذا البولبويات هذو، هذه البولبويات اللي حاولوا يخرجوا مع هذه الكبرات هذو خلوهم يخرجوا. الور حنا الوقت اللي نحوسوا عليه يجنوا هذو ونديروا الحكومه رواحنا وكوماندو رواحنا ونديروا الرئيس رواحنا وما نحوسوش. بصح كاين شي واحد يقول لك يعاير يعاير منا من المعايره، ما سافر ريان ديتو. سمعت شي حل؟ حنايا ماشي حل هذا تاع المعايره وهذا التشكيل وهذا، خاطر كاين اللي يجي هكا يعاير ومن المعايره علاه؟ رانا نقولهم يخرجوا يخرجوا. الناس تبات ليل ونهار برا تعيط بالعلامات وبالكسم وهم ما ماشي هذوك. بصح كاع في الشارع، بصح سايرين الجهنم هذو، هذو ناس حرام، هذو ماشي جزائريين. لا حاشا لله لا تقول جزائريين، خاطر كون جزائريين عندهم القلب تاع الجزائر ويقول باش نضيعوا الجزائر حنايا ونضيعوا الشعب تاعنا نخرجوا صايم نعيشوا كما هما. ولكن هذول في الحرام يحوسوا يقعدوا يقعدوا نهار اللي تزير يطيروا، بصح ما على بالهمش. وين يطيروا؟ وين؟ يروحوا للجلوس لفرنسا الامريكان كيتسموا، بصح ما على بالهمش باللي الجزائر هم رباهم بارتو. والله الا ولوا عايشين عايشين بالتلبات بالتلبات، كاع الشيء اللي عندهم عايشين خايفين على رواحهم. الجزائر راهم بارتو ويتبعوهم وين ما راحوا، يتبعوهم وين ما راحوا. ما يتحدناوش يعني؟ ياه ما يتحدناوش، ما يهربوا ما يتحدناوش، ما يهربوا ما يهربوا ما يتحدناوش. سمع الجزائريين راهم بارتو، يروح الامريكان كاين الجزائريين، يروح فرنسا يروح الطليان يروح وين ما يروح راهم كاينين الجزائريين ويخلفوها منهم ومصرايات تاعهم والزريعات تاعهم ما نبغوهاش. الله يوفقك. الحاج ثم حاوز في فرنسا وحنا نحاوزوا العصابه ان شاء الله. سي امبورتون دابا لا فوا دي مامون. سي فو.
بالكون تاع المكتب تاعنا. ايه عيطت كي شفت هكذاك وشفتك لا بوليس قال لي البوليس سيفيل اروح نهضر معاك. بوليس سيفيل قال لك؟ ايه قال لي اروح باش يحكموني. قال لي لي جون نو ما تروحيش. قلت له بوركوا فو لو توشي بوركوا تضربوا بوركوا فيت سا. واش قالوا لك؟ وليد القومي وليد القومي فيني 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 هكا قالوا لك؟ ايه فيني شفتك هكذاك عيطت انا لا فوا تاعي كي تروسي. الله يحفظك. بيسليه عليكم تضربوا فيه عليه عليه سراقين حقارين حقارين. وا جيت هذيك ما فيها 22 زون الله يبارك لوجمون جي دون لي زوتيل سي لا هونت بور الجيري دون لي زوتيل جي با دو ميزون. جزائري ما عندهاش دار. جزائريه جزائريه حره الله يبارك. جزائريه حره وعندي الكارت تاع الفوط فوطي لي قال لي قالوا لي عليه فوطي يقول وي وي وي. قالوا لي كما توطيش ما تخسر جامي طاوني ولا بالراكش دو بودي بيس pour moi il pour finir le discours parce que je vais partir. Oui معليش نسكو كنت معايا على الجيري. السلام عليكم. يعطيك الصحه بارك الله فيك خويا صحيت. يعطوا نظار سراقين عندهم الديار الفيلات الشاطوات عندهم وين ولادهم يفوتوا الباكوس. انت بغيتي الدار انا بغيت يرجعونا للجزائر اللي بيرنوا الجيري في بلادي ما نقعدش في فرنسا ما نقعدش جاو في دوغونتري شي موا اي مورير شي موا ما يدونيش في صندوق. نو نو بلادي نبغي بلادي. بوكوا جو سوي ان فرانس. عندك بزاف هنا في فرنسا؟ بيان سور بنتي بنتي 22 زون اني بيردي كون جو باغ اون الجيري تقول لي ما نروحش ما عندناش دار لوتيل جو مي سون با الجيريان يهضروا مع بنتي يطيحوني انا يطيحوا بنتي. عيب عيب بوغ الجيري عيب. وين نروحوا وين بلادنا سراقين مام هذاك بوكرشه هذاك تاع الارمي روح ما نقبلوش ما نقبلو حتى واحد منهم. هو من العصابة هو رأس العصابة 60 طون 60 طون انا غيان في لا ايتي نومي 2014 لا جنس بيردو بيردو توما كومسا بيردو اوني بيردو اوني بيردو. نحب بلادي شكون اللي ما يحبش بلادو مي اوالي خسر في لوتيل كتر من اللي كنكري. عطوني بيت قلت لهم عطوني بيت لهنا كي قلت له ال بي بي قال لي سي كوا ال بي بي قلت له قالوا بور لي زيميغري اون ال دووا. قال لي روحي روحي هنايا. قال لك روحي؟ قال لي روحي روحي. قال لي الله يحفظك خويا روحي شري الدار. قال لي قلت له باش نشريها كاس كون توشي الدراهم تاعو تقدوه لو سميك هنايا جوست جوست اون ا دي ديكوفير اون بليس اون بي با تيرميني لو موا ما نكملوش الشهر. علاه علاه دي يديروا لنا هاك ما عندناش لا فامي مواليا ميتين ما عنديش وين نروح. اوبليجي نروح للارضي نروح للمقبره تاع مي باغو نروح ميغري ميغري سي كوا ميغري ميغري هنا ولين. نو اون ا با اون ا با هما عندهم لولادهم ليهم عندهم لورو دي مليار دي مليار سرقوا تاع الغاز تاع الجيري البترول ولادهم ما يحشوا في لي شانزيليزي. ها حنا بوغ اشتي ان بيي اون ايتي جويي اوت سي 800 اورو 900 ما نجموش نروحوا 16 مليون ما نجمش ما نجمش انا نروح. وزيد بكري نكري كريت ستوديو لون ديرني 250 اورو باغ سومان بيت وكوزينه صغيره. مين جيت هذايا مين؟ اون اوت بلانيت جينا من بلانيت اوني با الجيريان نقطع الباسبور الجيريان. لا لا ما تقطع ما والو ما عندي والو ما عندنا والو. الجزائريه تقطع نبكي والله كي تهبط الطيران نولي نبكي. وعلاه وعلاه بلادي بلادي لا جيرين نوزا با اكسبتي. لا لا فرنسا نوزا اكسبتي نوزا دوني. لا ما بوغ موا ما اكسبتي. لا بكي لو غاز. لا ماشي جماعة ماشي الغاز انا ما على باليش على الغاز. باطل باطل ها والله تشربوا باطل. بصح هذايا انايا كي نفوطي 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 على بلادي بلادي بوتفليقة قال ندير وندير فوتناها عليه كات فوا ندير للشعب ندير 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 ندير. هو سرق كبير كات فوطي عليه سرق بقبل هو اللي كما صار الاول ملي ولا مين يسبك وقت بوبدين هو سراق جون بوتفليقة كان سراق ديجا بوتفليقة على ايبوك حبيبه سراق هو الاول مراركه كاع يحكموا في بلادنا. اللي تي فولور سي دي فولور دوكي سي دي فولور دي فولور سراقين سراقين هنا مار هنا مار. ومن بعد كان يهضروا داك الرجال الارمي تولي تيري عليهم تيري عليهم الارمي تحكم اللي تولي تقتل لي جان ولا يقتلوا لي جان والله غير الارمي الارمي عندها الكوفوار. شكون اللي يموت الشعب يموت الشعب يموت الارمي تولي تيري موا
moi qui est née en Algérie. Je suis née en Algérie. J'ai fait mes études en Algérie. Pourquoi, quand j'arrive là-bas, on me dit que tu es immigrée? Je vais aller faire mes courses, on me triple le prix parce que je suis immigrée. On me l'accepte, on m'accepte pas parce que je suis immigrée. يعني في بلادك ويشوفوك مع الهضره يعني باش تقفيه ici حاسبين بلي عندك اورو في عينك voilà ici on nous dit on est des immigrés alors on est où nous elle est où notre identité alors السماء والارض elle est où notre identité ici malgré que j'ai la nationalité française mais je suis toujours algérienne et française algérienne bien sûr algérienne française mais je suis toujours considérée comme étrangère j'ai mes enfants mais ils sont nés ici prenons votre cas ils disent qu'on est vous n'êtes pas algérien alors mes enfants aussi sont pas algériens هذه غير هذه هذه لا مافيا تحسد لا مافيا راهي توسخ الصوره تاع الجزائريه الذات الذهنيه هذه مي نو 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 il faut que le peuple algérien comprenne ça عليكم السلام صباح الخير on peut faire une photo avec plaisir صح كرتها طلبات قبل عندك ولا لا خدمتها ولا لا انا كنت افون بيان سو نخدمها تعرف بك لي زافيا كونتيني بعدا elle est où notre identité alors des millions d'algériens الله يسترك ويا بارك الله فيك des enfants dans le monde entier qui ont de différentes nationalités de père ou de mère, malgré un sœur. Ils ne sont pas algériens. Malgré que le père il est algérien, leur mère elle est étrangère. Ils sont quand même algériens. Ils sont quand même algériens. Vous avez mon fils, il a quatre nationalités. Voilà. Alors le peuple algérien, quel continent. Qui sont au fait, qu'ils arrêtent de dire on n'est pas des Algériens. On est des Algériens comme eux. C'est vrai, vous avez raison. J'ai manifesté, j'ai été payé parce que je manifestais en Algérie. J'ai acheté un billet, je l'ai vu devant moi, à Qatar. Des étrangers là-bas. Ou civils, ou la police civile. Ils ont bouffé, ils ont cru l'immeuble. C'est grave. Exactement. On a la voix de taille, voilà, on a la voix de taille. Les femmes, ya, machallah. Tout le monde, par contre, ils ont bouffé. Allez, allez, Hagara. Tu as dit, arwahi, arwahi, arwahi. Déjà, il y avait des policiers. Il y avait 250 policiers. Civils, ma arche. J'accepte de voter à lui. Les années 80, moi je me rappelle, les années 80-90, il n'y avait que les cabines qui se... C'est vrai, 2001, moi je me rappelle, il n'y avait que les cabines qui se battaient. C'est tout. Il n'y avait que les cabines, les années 80. Dergaz la Kabylie, dergaz. Oui, il faut que tout le monde soit pareil. انا نقول واش شرف لنا 20 فيفري اليوم الشعب الثوره هذه سي لو فروي دي موفمون دو بوي 62 لليوم 63 في السبعينات يا في دي موفمون ما كناش نسمعوا بهم من الغرب للشرق من الجنوب انا كنت في 2004 حركه احتجاجيه في ورقله ولكن واحد ما كان يتكلم عليهم واش انا عايش في 22 فيفري ومازالوا حتى الان في ورقله واش عايش في 22 فيفري سي لو فروي دي ريفولت دو بوبل سي دي فروي دو بوي 62 Depuis 62, il y a des révoltes un peu partout en Algérie. D'accord, il y a le mouvement Kabylie 80. Il y a le 88, on ne faut pas oublier. Il y a le en 95, 97. Il y a le 2001, 98. Mais sachez que Nesli Goulo, 2011, Nesli Goulo, il n'y a que la Kabylie, je suis Kabyle. Non, c'était la base. Et c'était la base. Mais moi, je ne suis pas d'accord, il y avait toujours des révoltes. Constantine 85. Constantine 85. Il y avait toujours des révoltes. Htaf Sebaoustin, Fibouferik. Ils ont bombardé, le 14 décembre 1976. Il y a 40 millions d'Algériens. Moi je demande qu'on nous libère l'Algérie. Moi personnellement j'ai rien en Algérie, mais je demande qu'ils nous rendent l'Algérie. Je ne cherche pas autre chose qu'ils nous rendent l'Algérie. Ou Ani M'amen, Firouhi, Adnerjel, Adnerjel ou Adnensa, pour avoir cette transition, pour aller vers une véritable démocratie et construire notre pays. Mais Nes les rangs fait le Gorban ou Nes les rangs fait le Jazeera.
رغم ان الناس يقولوا معارضه في الخارج، حنا نساندوا الثوره الجزائريه، انا نساندوا الحراك cette révolution algérienne. Appel à tous les acteurs du mouvement. Kounou, Mtahdin, et accompagner le peuple. Ben dirou l'qati'a ma hada nizam. Ki ngoulou l'qati'a, l'qati'a koul siyasat w dhahniyat ta l'hizb el wahed. Parce que menino stil el youm mazal l'hizb el wahed huwa li yahkem. Et bon courage. 18 ans bijay inchallah, ha? Et fa khair. لاباس ايا بون كوراج بارك الله فيك سي سفيان ميرسي بوكو بخير الله في روحك الله يسلمك خويا ان شاء الله معنا ان شاء الله معنا كل جميع الله يحفظك خويا ميرسي بوكو صحيح بخير عليك ايفيدامون انا الجيريان صافا شويه بخير صافا ميرسي الحمد لله الله يحفظك ديما نشوف لي فيديو تاعك فوالا بليزير يعطيك الصحة ألوغ ميساج الشعب الجزائري راكي اون ديريكت راكي اون ديريكت أرواحي أرواحي اون ديريكت أرواحي راكي اون ديريكت يا أرواحي نورمال رانا كاع بيناتنا كاع الجزائريين إن شاء الله سا شونج ألوغ ميساج أو الجزائريين ميرسي يعطيكم الصحة إن شاء الله إن شاء الله لا سوليداريتي لا فراترنيتي Et l'égalité en Inchallah. Algérie. Inchallah. Il faut le peuple algérien s'aime entre eux, s'aide entre eux. Voilà. Il faut Inchallah. Qu'il y ait vraiment une solidarité solide entre nous. Inchallah. Voilà. Inchallah. Arabe ou peu importe. Chiaoui, Tergui, Kbeili, Gahiti. Du sud au nord, on est tous pareil. Il faut que ça soit la solidarité. Différence, voilà. Différence. C'est fini ça. Algérie plurielle. Voilà, il faut dépasser ça. Inchallah. Voilà, tout le monde avance, nous on est là, on reste. Marche arrière. Ah oui, qu'est-ce que c'est là? Exactement. Avec sa solidarité, avec sa fraternité. Beaucoup de richesses en Algérie. Voilà. Alhamdoulilah. Ouais, il faut qu'on soit unis. Inchallah. Voilà. Que votre message passe. Bon courage. Alors ça fait plaisir. Oui, madame, tafadli. تقلعوا الخوف احضري على روحك نورمال ها اون ديريكت ها نورمال عادي انا نشوف روحي العشيه في نورمال افيك غون بليزير علاش تقلعوا هذا الخوف احضري على روحك انا ماشي خايفه الجيري سي دي فام اي دي زوم نو ماني يا با كو دي زوم فوالا سي بور سا جو سي امبورطون وي على بالي Bien sûr, bien sûr. C'est très important que la femme soit considérée, surtout, surtout les femmes qui ont des enfants sans papa. Vous savez, dans notre programme, on va aider la maman algérienne qui a trois enfants. Inch'Allah. 10 000 dinars par mois, Inch'Allah. S'il vous plaît, avec les plus pauvres, les plus démunis. Les plus pauvres, il faut commencer par eux. Par eux. Voilà. C'est pour ça qu'on va supprimer le ministère de la Moudjahidine. Au gars, le budget, 247 milliards, on dit que vous arrêtez à ta zambonne. Ministère de la Solidarité. Ils souffrent vraiment depuis l'indépendance à ce jour. Ils souffrent vraiment. Moi, je ne sais pas quand je parle. Je reviens avec des larmes. Sincèrement, ça me. Message reçu. Merci à vous. Alors, madame, les messages. Allez, ma chère, en direct, en direct. Faut-il que le message taille. Attends, je t'aime. Allez, allez, en direct. C'est une surprise. Je veux que la femme algérienne s'exprime et elle s'exprime directement. Message en tant que femme algérienne, en tant que maman algérienne, qu'est-ce que vous faites passer comme message? Pour l'Algérie. Je suis algérienne, Kabyle aussi. Et Bakrik, je suis en France depuis 5 ans. Je suis en Libye depuis 5 ans. Voilà. Moi, je suis à Tijil, Khmis, Inch'Allah. Inch'Allah. لي ان شاء الله كي خدمي لا كارت فوت صافا تفوتيش لو كاتجميي فوالا خدمي الكارت صافا تفوتيش ان شاء الله نفوتي عليك ان شاء الله ان شاء الله ان شاء الله نحيناي الحقره ان شاء الله ان شاء الله ان شاء الله ان شاء الله لوم اي لا فام سيرون كونسيديري دو لا ميم فاسون ان شاء الله فوالا افيك لو ميم ريسبي ان شاء الله بيان سور افيك بليزير خويا افيك غران بليزير tous les hommes et les femmes voilà on a aucun problème merci il va avec incroyable la habaka la tête ça aussi allez avec plaisir inchallah tu as le passeport inchallah inchallah il t'envoie la photo avec président allons-y bikoum ou معكم inchallah
Allez, bon courage, monsieur. Merci à vous aussi. Allez. C'est gentil. Allez, Allah yhafdhak. Merci. Merci la jeunesse algérienne. Allah yhafdhkoum. Ala khair, barak. Yatik saha, barak Allah fik. يبارك فيك ميرسي بوكو ان شاء الله على كل جبهه يعطيك الصحه grâce à toi ça savait rien du tout de l'Algérie grâce à lui ça va tous انت قول la vérité انت يا حليت لنا عينينا وريت لنا كلش انت ضربت تعايرت علينا شدوا لي لا كارت فوت وي توت عندك كونسولير عندي سي بون روح دابا سي بون من اليوم حتى 23 ان شاء الله خلاص تعرف بك بارك الله فيك دابا نخدم هادي تسويتش الله يحفظك خويا يعطيك الصحه وي مدام تفضل عليكم السلام عيطوا مسكين نورمال عادي يصور هذا تنقاقز هذا نورمال عادي الله يحفظك عين منان يا سيليا كيف كيف قاعد جزائر قاعد جزائر الله يبارك على بالك باللي استقبلونا وادي استقبال في غليزان وهذا اليوم ما شاء الله لا هني جاي هني جاي رجعوا لقدرانا ديما شيء له به يا الله يبارك على ديما كنا نروحوا مع الوالده سيدي عبد الله على بالك هكا اون ديريكت ها ديما كنا نروحوا سيدي عبد الله مع الوالده الله يرحمها هذاك جدي هذاك شريفه وهذا شريف ان شاء الله يربح انا نسيت وانا شريفه ان شاء الله ان شاء الله علي لا ميم ريجيون عارف يا ودي انا قادري انا بكل شفافيه على بالي واش غير لك شيء هذا الجيريا موجه 48 ولايه شوفي قبايلي هذا قبايلي هذا وهراني نو بسام دي الجيريان تحيه الجزائر بيان سور تحيه تبي امك انا اصل تحب الثمده في بجايه والوليد من الشرف هاي نمره بصح الوليده ديما تبغي تروح سيدي عبد الله جدي ايوه راكم تشوفوا ولا لا راكم تسمعوا فوالا كاع الجزائر كاع انا الصناب عندي خوينا زايد في الصناب الله يبارك انا الله واسع ما شاء الله انا جدي تما عشنا شويه في بوقادير بوقادير فيف لا ترانسبارون سافي il faut que le peuple algérien s'habitue à s'exprimer librement sans avoir peur de qui que ce soit parce que كي تقولوا هذا الخوف من بعد يكون هذا الحريه يوني على بالك طيب لي بلدي نروحوا على بالك نو مانو لو بوبل الجزائر بغي علام لا قاعد الحمد لله وي مي نو جي با سي فيلي فوالا سا في بليزير فوالا حاسبه بالبعلي غوزمون كان نافي با بور يا شكون جانا الاستعمار حاربوه اي وي حاربوه على بالك مسيو رشيد بوكوغاش ميرسي ا فوسي الله يحفظكم ان شاء الله. En tout cas, merci beaucoup. Merci beaucoup. Mercredi, donc demain à l'Assemblée nationale, de 1h à 3h. Vas-y, chaud. Bien sûr, la liberté. La liberté jusqu'au bout. On ne va pas les lâcher. Parce qu'il y a beaucoup d'injustices. Au bled, il y a beaucoup de dolmes. Moussaf Hagara. On est là. Avec toi ou avec les autres. Avec qui que ce soit, croyant. Libre le bled. On est là. Mais t'inquiète pas. Et bon courage, monsieur Rachid. Merci, la Hamdak, croyant. Bon continuation. C'est gentil à vous aussi, la Hamdak. Voilà, merci beaucoup, messieurs, mesdames. Allah yhafdhkoum, inshallah. Yatikoum saha les hommes. Barakallahu fikoum. Sahito. Allah yhafdhkoum, khoya. Alhamdulillah. Wallah, très bien, t'es bkhir. Alhamdulillah, tek saha. Voilà, chabab. Tala fi rouhkoum. Oui, khoya. Machi, khlas. Ani maska andi mou'id fani doka. Ani moujed les dossiers kima yqoulou. Inshallah. Voilà, ghadwa, inshallah, bin el wahda w thlatha. Devant l'Assemblée nationale. Bana hadrou ila el ghas batel li la mafia maddatou el Firansa. Voilà. J'ai vu la vidéo quand t'as fait le 52,5 pour l'Espagne. L'Espagne achète ou là-là. Italien 75% au français 75%. C'est grave, hein. C'est très très grave. Voilà. Et barakallahu fikoum. Merci beaucoup, mesdames. Merci pour votre confiance, pour votre soutien. Et à bientôt, inshallah. Merci, hein. Les invalides, c'est c'est demain, inshallah. Belle wahda, tatlata. Devant l'Assemblée nationale. De 1h à 3h, inshallah. On va parler du gaz gratuit. Voilà. فوالا يا صلاح في روحكم والسلام عليكم صحيت خويا ان شاء الله سي جونتي وي لا جونيس الجزائريه او با ان شاء الله تولي عندنا بلاد العداله ويطوروا لنا سيستم بونكار نخدموا على انترناسيونال ان شاء الله هذا ما كان يحلوا لنا شي الكوميرس يخلونا نخدموا لي بروموس هذا فوالا اي كوميرس ان شاء الله الله يحفظكم ان شاء الله ميرسي بوكو الله يحفظكم ان شاء الله ميرسي بوكو ويعطيكم الصحه السلام عليكم صحيتو في الامان دونك فوالا ان شاء الله راكم تشوفوا لي الجزائريين حوار مفتوح كل واحد يعطي الراي تاعو ديمقراطيه اللي معنا مرحبا به اللي راه ضدنا مرحبا به ا كونديسيون لازم يكون احترام ديمقراطيه يعطيك الصحه تشوفوا ولا لا محمد متخوف الله يحفظك خويا يعطيك الصحه ميرسي بوكو يعطيكم الصحه فوالا صافي بليزير ايوا يعطيك الصحه خويا فوالا ميرسي بوكو فوالا نعطيكم موعد ان شاء الله بكره بين الوحده وثلاثه امام المجلس الشعبي تاع فرنسا
على جا القضية تاع الغاز باطل، على بالكم باللي فرنسا عندها الغاز باطل حتى 2043، والغاز تاع أضرار، ولاية أضرار، في أضرار ما عندهمش الماء ساكن، وهذو خوتنا وخوتلتنا، وفرنسا عندها الغاز تاع أضرار باطل باطل كارثة. لازم نعودوا هذو الاتفاقيات مع فرنسا. صحيح، ميرسي خويا، الله يحفظك. ليزوف ليزوف فوالا. Alors demain, inchallah, donc demain de 1h à 3h devant l'Assemblée nationale, métro invalide ou Assemblée nationale. Salam alaikum, t'alaikum, wa rahmatullahi wa barakatuh.